أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور والذين كفروا أولياؤهم الطاغوت يخرجونهم من النور إلى الظلمات. أولئك أصحاب النار هم فيها خالدون. ألم تر إلى الذين حاج إبراهيم في ربه أن آتاه الله الملك. أن آتاه الله الملك. إذ قال إبراهيم ربي الذي يحيي ويميت. قال أنا أحيي وأميت. قال إبراهيم فإن ربي يأتي بالشمس من المشرق فأت بها من المغرب. فبهت الذين كفروا والله لا يهدي القوم الظالمين. مانا ئاللا تائالا شۇنداق دەيدۇ. ئاللا مۇئمىن بولغان كىشىلەرنىڭكى ئىگىسىدۇر. ئاللا ئۇلارنى زۇلۇمەتتىن نۇرغىچۇ ئايدىڭلىققا چىقىرىدۇ. يەنى ئايدىڭ نۇرغىچە چىقىرىدۇ. كاپىر بولغان كىشىلەرگە كەلسەك، ئۇلارنىڭكى مانا ھەمراھلىرى، يەنى ئۇلارنىڭكى ئىگىلىرى تاغۇتلاردۇر. مانا چىقىرىدۇ بۇ تاغۇتلار ئۇلارنى نۇردىن زۇلۇمات، قاراڭغۇ زۇلۇماتلارغا چىقىرىدۇ. مانا ئاشۇلارغا كەلسەك، ئۇلار بولسا دوزاخنىڭ ئىگىلىرىدۇر. دوزاختا مەڭگۈ قالغۇچىدۇر. ئەي قارىمامسەن، ئەي ئادەم، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالام، ئانداق بىر كىشىگىكى ئۇ مانا مۇجادىلە قىلىپ، يەنى تاكاللاشتى. يەنى ھۆججەتلەشتى، يەنى دەۋلىلاشتى دەيلى. يەنى مۇشۇنداق كىشىكى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن ئۆزىنىڭكى رەببىنىڭكى ھەققىدە دەۋلىشىپ، جېدەللىشىپ، مۇشۇنداق قىلغان كىشىنىڭكى ئەھۋالى قارىمامسەن، ئاجايىپ بىر كىشى دەيدۇ. نېمىشقا ئۇنداق قىلىدۇ بۇ دېسە، شۇنىڭ جەھىتىدىنكى بەردى ئۇ كىشىگە ئاللا تائالا پادىشاھلىقنىچۇ بەردى. مانا پادىشاھلىقنى بەرگەنلىك جەھىتىدىن مۇشۇنداقچۇ تاكاللىشىپ، مانا رەب دېگەن يوق، مەن دەپ تاكاللىشىپ مۇشۇنداقچۇ قىلىدۇ. شۇنىڭ بىلەن دېدى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مېنىڭكى رەببىم بولسا شۇنداق بىر زاتكى ئۇ تىرىلدۈرىدۇ ۋە ئۆلتۈرىدىغان كىشى، دېدى. دېگەندىن كېيىن ئۇ ئادەممۇ دېدىكى، ئۇ ھېلىقى كاپىر، مەنمۇ تىرىلدۈرىمەن، مەنمۇ ئۆلتۈرەلايمەن، مەنمۇ ئوخشاش، دېدى. دېگەندىن كېيىن ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېدى، ئانداق بولسا جەزمەن ئاللا تائالا قۇياشنىڭ ئۆزىنى مانا مەشرىقتىن كەلتۈرىدۇ. يەنى شەرق تەرەپتىن چىقىرىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن سەن ئۇ قۇياشنىڭ ئۆزىنى مەغرىب تەرەپتىن چىقىرىپ باق، دەپ شۇنداق دېدى. دېگەندىن كېيىن، فبهت الذي كفر. كاپىر بولغان كىشىلەردە كىشىنىڭ ئۆزىنى، ئۇنى نېمە قىلىندى؟ ئۇنى مات قىلىندى. يەنى ئۇ ھۆججەتتە ئۇتۇپچۇ چىقىلدى. ئاللا تائالا زالىم بولغان مۇشۇنداق كىشىلەرنىڭكى ئۆزىنى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە قىلمايدۇ، ئۇ ھىدايەتچۇ قىلمايدۇ، دەپ ئاللا تائالا مانا مۇشۇ ئايەتتە مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى بىز ئەمدى ئالدىنقى دەرسىمىزدە ئاللا تائالانىڭكى قانداق بىر سۈپەت بىلەن مۇتتەسىپ ئىكەنلىكىنىڭ ئۆزىدە ئايەتۇل كۇرسى ۋە ئۇنىڭدىن كېيىن مانا بۇ مۇئمىنلارنىڭكى ئۆزى ئۆزىنىڭكى ئىمانىنىڭ ئۆزىدە مۇستەھكەم بولۇپ، مۇستەھكەم ئاشۇ تۇتقۇچقا تۇتسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ قانداق بولىدۇ؟ كاپىرلارنىڭكى نېمىسى شۇ، ئۇلار مانا قانداق بولىدۇ؟ مانا ئۇلارنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ مانا دوزاخنىڭكى ئىگىلىرى بولىدۇ، دەپ شۇنداق دېدى. ئانداق بولغاندىكىن دىننىڭكى ئۆزى مانا مۇشۇنداق، مۇشۇنداق بىر ھەقىقەت تۇرغان بولسا، ئۇ چاغدا بۇنى نېمە قىلىش يوق، ئۇ چاغدا ھەق بىلەن ناھەقنىڭكى ئۆزى ئوپئوچۇق ئاشكارا بولغاندىكىن، بۇنىڭدا ھېچقانداق بىر مەجبۇرلاشچۇ يوق. چۈنكى ئىنساننىڭكى ئەقىل دېگەن ئۇ ئىنساننى نېمە قىلىدۇ؟ يېتەكلەيدۇ. ئەقىلگە مۇۋاپىق پۈتۈنلەي دەلىل بولغاندىكىن، ئەقىلگە لايىق بىنا دىنىمىز شۇ بولغاندىكىن، ئۇ چاغدا بۇنى مەجبۇرلاپ، سەن دىننىڭكى ئىچىگە كىر يا كىرمە دېگىلىچۇ بولمايدۇ. نېمە قىلالمايدۇ، دېگىلى بولمايدۇ. تەبىئىتىچۇ مۇشۇ دىنىمىزنىڭكى. دەپ ئۇنىڭدىن كېيىن مانا كاپىر بولغان كىشى تاغۇتقا قانداق بولىدۇ، مۇئمىن بولغان كىشىلەرنىڭكى ئۆزى نېمە بولىدۇ يەنە، يەنە قانداق بولىدۇ دېگەنلىكنىڭكى ئۈستىدە نېمە قىلدى؟ ئۇ يەردە توختالدى. توختالغاندىن كېيىن شۇ مۇئمىن، شۇ يۇقىرىقى ئايەتۇل كۇرسى ۋە ئۇنىڭ ئالدىدىكى مۇئمىنلار مۇنداق، مۇنداق بولىدۇ دەپ، ئۇلارنىڭكى كېلەچەكتىكى بولغان كىشى مۇنداق بولىدۇ. مانا دىنغا ئەگىشىش ئۈچۈن، مانا ئەگىشىدىغان نەرسە چوڭقۇر، جەزمەن مۇستەھكەم بولۇشى كېرەك. مۇشۇنداق بولغان ۋاقتىدا ئاندىن كېيىن بۇ ھەقىقىي مۇئمىن بولىدۇ دېدى. مۇئمىن بولىدۇ دېگەندىن كېيىن ئەمدى ئۇنداق بولسا، بۇ مۇئمىنلار دېگەن قانداق كىشىلەر؟ ئۇلارغا قانداق بىر ئىش بولىدۇ دېسە، مانا بۇ ئايەتنىڭ ئۆزىدە ئاللا تائالا دەيدىكى، مانا ئاللا تائالا شۇ ھېلىقى مۇئمىن بولغان كىشىلەرنىڭكى ئىگىسىدۇر. ئاللا شۇ مۇئمىن بولغان، مانا ئاشۇ ئىمان ئېيتىشقا تېگىشلىك بولغان نەرسىگە ئىمان ئېيتىپتۇ. ئىمان ئېيتقاندىن كېيىن ئۆز ئىختىيارى بىلەن ئۆزىنىڭكى ئەقىل تەپەككۇرىنى ئىشلىتىش ئارقىلىق بۇ ئادەمنىڭ ئۆزى مانا ئىسلام دىنىغىچۇ كىرىپتۇ. كىرگەندىمۇ ئاددىي ئەمەس، رەسمىي چىڭ، مۇستەھكەم ھالەتتىچۇ كىرىپتۇ. مانا مۇستەھكەم ھالەتتە كىرىپتۇ. ۋە ئۇنىڭدىن باشقا، ئاللادىن باشقا پۈتۈن تاغۇتنىڭكى ھەممىسىنى ئادا-جۇداچۇ بوپتۇ. ئادا-جۇدا بولۇپ مۇشۇنداق بولغان بولسا، ئۇ چاغدا بۇنىڭغا بېرىدىغان مۇكاپات، مانا پۈتكۈل كائىناتنى ياراتقان زاتنىڭكى ئۆزى بولغان ئاللا تائالا بۇ كىشىگىچۇ ئىگە چىقىدۇ. ئىگە چىقىپ، مانا ئۇ كىشىنىڭكى ئۆزى دۇنيا ۋە ئاخىرەتتە ھېچقانداق خاپىلىق نەرسىگىچۇ قويمايدۇ. قويماي، ياردەم قىلغاندا ياردەم قىلىدۇ، مۇداپىئە قىلغان ۋاقىتتا مۇداپىئە قىلىدۇ، قوغدايدىغان يەر بولغان ۋاقىتتا قوغدايدۇ. ۋە ئۇلارنىڭكى نېمە ئېھتىياجى بولغان بولسا، مانا ئاللا تائالا ئۇ ئېھتىياجىنىچۇ قىلىپ بېرىدۇ. ئۇ ئېھتىياجىچۇ بېرىدۇ. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق بۇ كىشىلەرنىڭ ئۆزىنى مانا ئەڭ ياخشى، ئوبدان، بەخت-سائادەتلىك تۇرمۇش دېگەن، شۇ راھەت-پاراغەت دېگەن تۇرمۇشقا نېمە قىلىدۇ؟ ئېرىشتۈرىدۇ. دەپ ئاللا تائالا مانا بۇ ئايەتتە مۇشۇنداقچۇ دەيدۇ. يەنى مۇئمىن بولغان كىشىلەرنىڭ ئىگىسى، ئۇ ئىگىسى يوق كىشىچۇ ئەمەس. ئۇ بولغاندىمۇ ئادەتتىكى كىشىچۇ ئەمەس. ئۇ پۈتكۈل كائىناتنى ياراتقان زات بولغان، مانا شۇ يۇقىرىقى سۈپەت بىلەن مۇتتەسىپ بولغان، ھەم مەۋجۇت بولغان، ھەممە ئىشقا قادىر بولغان زات ئۆزىچۇ شۇ. شۇ كىشى نېمە قىلىدۇ؟ ئىگە چىقىدۇ. شۇ ئىگىسىچۇ شۇ. ئىگىسى يوقچۇ كىشىچۇ ئەمەس. دەيدۇ ئاللا تائالا بۇ ئايەتتە. ئەمدى بۇ يەردە ئاللاھۇ ۋەلىيۇللەزىنە. مانا ئاللا دېگەن نېمە ئۇ؟ مۇبتىدا بولىدۇ. ۋەلىيۇللەزىنە ئامەنۇ دېگەن مۇزاپ، مۇزاپ خەبەر. خەبەر بولغاندىن كېيىن ۋەلى دېگەن گەپنىڭ مەنىسى نېمە؟ ئەسلىدە ۋەلى دېگەن گەپنىڭ ئۆزى ۋەلىيە يەلى ۋىلايەتەن، يېقىن بولدى، ئىگە چىقتى، ياردەم قىلدى دېگەن نېمىدە بولىدۇ؟ مەنىدىچۇ بولىدۇ. ئەمدى بۇ يەردە ۋىلايەت دېگەن ئىگە، باشقۇرۇش دېگەن نېمە بار؟ مەنىچۇ بار. يەنە بىرسى ۋىلايەت دېگەن گەپنىڭ ئۆزى، مانا ئىگە بولۇش، ئىدارە قىلىش دېگەن مەنىدە ھەم يېقىن بولۇش دېگەن نېمە بولىدۇ؟ ئىگە مەنىدىچۇ بولىدۇ. شۇ بۇ تەرىپىدە شۇڭا نېمە قىلىپ، بۇنىڭكى مەنىسى ئاشۇنداق ئىگە بولغان، يېقىن بولغان، ئۇنى ئىگىدارچىلىق قىلغان دېگەن مەنىنىڭكى ئېتىبارى بىلەن شۇڭا ھېلىقى دۇنيادا ئىشلىتىۋاتقان ئادەملەرنىڭ ئۆزىدىمۇ، مانا بىر قۇل بولغان بولسا، قۇلنىڭكى ئاشۇ ئىگىسى بولغان بولسا، ئۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى مەۋلا دەيدۇ. مەۋلا، يەنى ئىگە بولىدىغان كىشى دەيدۇ. ئەمدى بۇ ئىگە بولىدىغان كىشى بولۇپ، بۇ چاغدا ئىسىم پائىل مەنىسى بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى ئىسىم پائىل، ئىسىم مۇشەببە بولغاندىكىن بۇنىڭكى مەنىسى ئىسىم مەپئۇل مەنىسى كېلىدۇ. ئىسىم مەپئۇل كەلگەن ۋاقتىدا قۇلنىڭ ئۆزىنى نېمە دەيمىز؟ يەنە مەۋلا دەيمىز. مەۋلا دېگەن ۋاقتىدا ئۇ ئىسىم مەپئۇل، يەنى ئىگە بولۇنغان كىشى، يەنى مەملۇك بولغان، قۇل بولغان كىشى دېگەنچۇ مەنىدە كېلىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى مەنىنىڭ ئۆزى ئىمام سۇيۇتى رەھمەتۇللا ئەلەيھ ۋەلى دېگەن گەپنىڭ ئۆزى نېمە دېدى؟ ناسىر دېدى. يەنى مۇئمىن بولغان كىشىلەرگە نېمە قىلىدۇ؟ ياردەمچى قىلىدۇ. ياردەم قىلغاندىن كېيىن، يەنى دېمەك، بۇنىڭكى پائىل ئۇنىڭ تەھتىدە مەھسۇپ بولۇپ، ئەللەزى ئامەنۇ دېگەن ئۇ ۋەلىنىڭكى نېمىسىگە؟ مەپئۇلىغا مۇزاپ. يەنى ئىمان ئېيتقان كىشىگە، يەنى ئىمان ئېيتقان كىشىنىڭ ئەمەس، ئىمان ئېيتقان كىشىگە ياردەمچى قىلىدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا بۇنىڭكى مەنىسى، مانا ئىمام سۇيۇتى دېگەندەك، مانا ئىگە بولدى، ياردەم بەردى، مۇداپىئە قىلدى، قوغدىدى، مۇھاپىزەت قىلدى دېگەن نېمىدە مەنىدە بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئاللا تائالا مۇئمىنلارنىڭ ئۆزىنى ياردەم، مۇئمىنلارغا ياردەم قىلىدىغان، قوغدايدىغان، مۇھاپىزەت قىلىدىغان، نېمە ئېھتىياج بولسا شۇنىچۇ قىلىپ بېرىدىغان بىر زات. مانا بۇنداق قىلىشنىڭ ئۆزى بۇ قۇرئانى كەرىمدە مۇنداقلا دەپ قويغان گەپ ئەمەس. ئەمەلىيەتتەچۇ شۇنداق. ئەمەلىيەتتە شۇنداق بولغانلىقى ئۈچۈن، يەنى مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى شۇ تارىخىدىن تارتىپ، شۇ ۋاقىتتا بولغان ئۇرۇش ۋە ئۇنىڭدا باشقا ۋەقەدە، ئۇنىڭدا باشقا بولغان ۋەقەلەر بار. ئۇرۇش ۋە ئۇنىڭدا كىچىك چوڭ ئۇرۇشلارنىڭ ئۆزىدە مانا ئاشۇ مۇھىم يەرگە كەلگەن ۋاقتىدا ئاللا تائالا تاشلاپ قويماي، قانداق قىلدى ئەنە كاپىرلارنىڭكى ئۈستىدىن غەلىبە قىلىپ، ئۇلارنى مەغلۇپ قىلىپ، مۇشتاقچۇ ئىگە چىقىپ، ياردەم بېرىپچۇ، مۇشتاقچۇ قىلدى. ئەمدى ئاللا تائالانىڭكى ياردەم بېرىپ، ئۇنى قوغداپ ئىگە چىقىشنىڭكى شەرتى مۇئمىن بولۇش كېرەك. نېمە؟ مۇئمىن بولۇش كېرەك. مانا يۇقىرىدا دېگەندەك ئاشۇ ئىمان رەسمىي قۇرئانى كەرىمنىڭكى ئاش دېگەن ئاش شەرتكە چۈشكەن ئىمانى بار كىشىچۇ بولۇش كېرەك. ئۇ ئىماننىڭ ئۆزى قىڭغىر ياكى كەمتۈك ياكى بولمايدۇ، يا ئىگىسى پەس مۇنداق بولسىچۇ بولمايدۇ. ئۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق كىشىلەرگە ئاللانىڭ ياردىمىچۇ بولمايدۇ. بۇ يەردە دەۋاتقان ئىمان ئېيتقان كىشىلەر دېگەن گەپ كامىل، مۇكەممەل بولغان، ئىمانغا رەسمىي لاياقەت بولۇپ، رەسمىي 100% ئىمانچۇ بولغان كىشىلەر، ھەقىقىي ئىمان بولغان كىشىلەرگە ئاللا ياردەمچى قىلىدۇ دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇنداق ياردەمنىڭ ئۆزى، يەنى ھازىر دېگىنىمىزدەك پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زامانىدا ساھابىلارغا، تابىئىنلارغا ۋە ئۇنىڭدىن كېيىنكى ئىسلامىي دۆلەتنىڭ ئىچىدىكى خەلقلەرگە، ئىسلامىي ھاكىمىيەتكە نېمە قىلدى؟ ياردەم بېرىپ، ئاشۇنداق ئۇرۇشنىڭكى ئۆزىدە كاپىرلار ئۇرۇشقان ۋاقتىدا ئۇلارغىچۇ ياردەم قىلىپ، ئۇلارنىڭكى ئۆزىنى مەغلۇپ قىلىپ، مۇشتاقچۇ قىلدى. بۇنى ئىگە چىققانلىقى، ياردەم بەرگەنلىكى، ئېھتىياج بولۇپ قالغان ۋاقتىدا ئۇلارنىڭكى ئېھتىياجى نېمە بولسا شۇنى قامداش ئۈچۈن ئۇنىچۇ قىلىپ بەردى. بۇ ئىش نېمە ئۇ؟ راست. ئۇ يالغان مۇنداق دەپ قويغان كىشى ئەمەس. ئۇنداق بولسا كۈنىمىزدىكى مۇسۇلمانلار، مۇئمىنلارچۇ؟ كۈنىمىزدىكى مۇئمىنلار. مانا بۇ گەپنىڭ ئۆزى ئاللانىڭ سۆزى ئىكەنلىكىدە ھېچقانداق بىر شەكچۇ يوق. ئاللانىڭ ياردەم بېرىدۇ دېگەنلىكىدە. ئەمدى ياردەم بېرىشنىڭ شەرتى بار. ئۇ شەرت قاۋۇ؟ ھەقىقىي بۇ يەردە ئاللا مۇسۇلمانلارغا دېمىدى. يا باشقىلارغا دېمىدى. يەنى ئاللا تائالا ما ئىنسانىيەتكە ئۆزىنىڭ بەندە بولۇش ئېتىبارى بىلەن ياردەم قىلىپ، مۇشۇنداق ئىنئام قىلىپ، ئېھسان قىلىش ئىشى باشقا. ئۇنىڭدىن باشقا ئالاھىدە بىر نېمە بار؟ ئۇلارغا بەرمەيدىغان، ئۇ مەسىلەن كاپىر بولامدۇ، مۇئمىن بولامدۇ، مۇسۇلمان بولامدۇ، مەيلى پاسىق، ئەسكى، ناچار، مەيلى جانلىق، جانسىز بولامدۇ، ھەممىسىگە ئايىماستىن ئاللا تائالا نېمە؟ راززاق. ئۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ياردەم بېرىپ، ئېھتىياجى بولسا ھەممىنى قامداپ قىلىدۇ. لېكىن ئىمان ئېيتقان كىشىلەرگە يەنە ئالاھىدە ئۇلارغا ئوخشىمايدىغان بىر خىل ياردىمىچۇ بار. ئاشۇنداق بېشى كۆيۈپ قالغان ۋاقتىدا، مانا ئەتراپىدا ئاشۇنداق تاجاۋۇزلار بېسىپ كىرگەن ۋاقتىدا، بېسىلغان ۋاقتىدا ئۇنى ئازاد قىلىمەن، مانا قۇرىمەن، مۇستەقىل بولىمەن، ئىسلام ھاكىمىيىتى قۇرىمەن دەپ مانداق كەلگەن ئايرىم بىر نېمىسى بار، ئاللا تائالانىڭ بىر ياردىمى بار. بۇ ياردەمنىڭ ئۆزى پەقەت ئۇ شەرت ئىمانى مۇستەھكەم، ئىماننىڭ ئۆزى قۇرئان ھەدىسنىڭ ئۆزىگە 100%چۇ بولۇش كېرەك. مانا بولۇش كېرەك دېگەن بولغاندىكىن بۇ راست بولدى. ئەمما كۈنىمىزدىكى مۇئمىن مۇسۇلمانلارنىڭ ئۆزىگە ئاللا تائالانىڭكى ياردىمى، ئاللا تائالانىڭ قوغدىشى، مۇداپىئە قىلىشى ۋە ئۇلارنىڭكى ئۆزى ساقلىشىنىڭ ئۆزى بولماسلىقى ئۆزى بۇ قۇرئاندىكى ئايەتنىڭكى شەك ياكى مانداق بولۇپ قالغانلىقى ئەمەس. بۇلارنىڭكى، مېنىڭكى، مەن مۇئمىن، مەن ئىسلام دىنىغا ئېتىقاد قىلىمەن، ئاللا، ئاللانىڭ رەسۇلى نېمە دېسە شۇ بويىچە ئەمەل قىلىمەن دېگەن مۇشۇ ئىمان توغرۇلۇق دېگەن گېپىدە ئۆزى نېمە ئۇ؟ چاتاق. نېمە ئۇ چاتاق؟ چۈنكى بۇنىڭكى ئالدىدا ئاللا تائالا شۇ ئىمان ئېيتقان كىشىلەرنىڭ ئۆزىنى، مانا ھەر يەرنىڭ ئۆزىدە سانى ئاز، قورال كۈچى ناھايىتى تۆۋەن، مۇشتاق بولۇپ تۇرغان نەچچە ھەسسە يۇقىرى ئەسكەرنىڭ ئۈستىدە نېمە قىلدى؟ ئاشۇ تاجاۋۇزچى زالىملارنىڭ ئۈستىدە غەلىبە قىلىپ، مانا ئاخىرىدا قانداق قىلدى؟ مانا ئۇلارنىڭ ئۈستىدە غەلىبە قىلىپ، رەسمىي بىر ئىسلامىي دۆلەت قۇرۇپ، ھەر مۇسۇلمانلارنىڭ ئۆزى، مۇئمىنلارنىڭ ئۆزى ئۆزىنىڭكى ئىبادىتىنىڭ ئۆزى خاتىرجەم، مانا باياشات ياشايدىغان مۇشتاق بىر ھالەتكە شەكىللەندۈردى. يەنى دېمەك، بۇنى قارىغان ۋاقتىدا كۈنىمىزدىكى مۇئمىن مۇسۇلمانلار دەۋاتقان، بولۇپمۇ مۇئمىن دەۋاتقان كىشىلەرنىڭ ئۆزىنىڭكى ئىماننىڭكى دېگەندەك قۇرئان ھەدىسكە ئۇيغۇنچۇ ئەمەسكەن. ئۇنداق بولغاندىكىن، بۇنداق بىر ياردەمگە ئېرىشىش ئۈچۈن ئاللا تائالا مەن مۇئمىنلارنىڭ مەن ئىگىسىمەن دەپتۇ، ياردەم قىلىمەن دەپتۇ. بۇ ۋەدە. ۋەدىگە ئېرىشىش ئۈچۈن جەزمەن شۇلاردەك ئىمانىمىز رەسمىي مۇستەھكەم، 100% ئەتراپلىق، پايدىغا كەلگەن ۋاقتىدا قىلىدىغان، بولمىسا يېنىۋالىدىغان، كەمتۈك، قىڭغىر، بۇنداق بولسا، ئۇ ئۇنداققا ئاللانىڭ ياردىمىچۇ كەلمەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ ياردەمگە ئېرىشىشىمىز ئۈچۈن جەزمەن بىز ئىمانىمىزنى قايتىدىن ئويلاپ، ئۇنى تەپەككۇر قىلىپ، رەسمىي قۇرئان ھەدىسنىڭكى بىر تەرىپى ئەمەس، ئومۇميۈزلۈككە ھەممىسىگە نېمە قىلىش؟ سېلىشىمىز كېرەك. شۇ ئارقىلىق نېمە دېگەن بولسا، ئاندىن ئومۇميۈزلۈك بۇلاردا بىر يول تېپىپ چىقىپ، ئاندىن شۇ بويىچە ئەقىل بىلەن دىنىمىز نېمە كۆرسەتكەن، شۇ بويىچە ھەرىكەتچۇ قىلىشىمىز كېرەك. ئاندىن كېيىن نېمە قىلىدۇ ئۇ؟ ئاللانىڭ ياردىمىچۇ كېلىدۇ، ئاللا مۇداپىئە قىلىدۇ، ئاللا قوغدايدۇ. ھەرگىز ئۇ تاشلىۋالىدىغان ئىش يوق. ئۇ ھازىرقى كۈندە مۇئمىن، مۇسۇلمان، مۇئمىنلارنىڭ نېمىسى يوق؟ ئىگىسى يوق. بۇ يەردە ئىسلامىي دۆلەت، مۇسۇلماننىڭ ئىسلام دىنىنىڭ ئۈستىگە قۇرۇلغان بىر ھاكىمىيەت يوق. ھاكىمىيەت بولغاندىن كېيىن، يوق بولغاندىن كېيىن خىلاپەت يوق. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن بۇ ئىگىسى يوق بولغاندىن كېيىن پەقەت مۇئمىن ئىسلام بىلەن ھېچقانداق ئادەمنىڭ كارى يوق. يەنى ئۇ يەر بۇ يەردە مانداق دەپ قالسىمۇ، يەنى تەرىز، مانداق ئىشارەت دەپ قالسا، ئەمما ئوچۇقچە دېيەلمەيدۇ. چۈنكى ئۇلارنىڭكى قۇرۇۋاتقان، قۇرۇلغان ھاكىمىيەت قوغدايمىز دېگەن، ئۇ دىن، ئىسلامنى ئاساس قىلغان ھاكىمىيەت ئەمەس. ئۇ ھاكىمىيەت ئۆزى ياكى ئۆزىنىڭكى ئىدېئولوگىيىسى ياكى بولمايدۇ باشقا بىر چۈشەنچىسىنىڭ ئۈستىگە قۇرۇلۇپ، شۇنى ئىرادە قىلىمەن، ئىدارىنى قىلىمەن، شۇ ئارقىلىق دەيدىغان نېمە، نېمە ئۇ ھاكىمىيەت. شۇڭا ئاللا تائالا ئۇلارغا مانا ئىگە چىقماي تاشلىۋېتىپ، ئاشۇنداق بىچارىلەرنىڭكى ئۆزى بىچارىنىڭ ئاساس زېمىنىنى بېسىپ، باسقاندىن كېيىنمۇ ئۇنىڭ ئىچىدە ياشىغىلى قويماي، سۈرگۈن قىلىپ، ھەتتا شۇ ئاللا تائالا ئاشۇ ياراتقان ۋاقتىدا ئاشۇ يەرگە بەرگەن ئاشۇ نېمەت، ئاشۇ نازۇ نېمەتلەرنى، بايلىقلارنى ئۆزى يېگۈزمەي، تېخى سەن ئاشۇ يەردە شاھ بولۇپ قالامسەن دەپ ئۇ يەردە ئاپىرىپ ئۆلتۈرۈپ، ئۇنى بۇلاپ ئېلىپ چىقىپ كېتىپ مۇشۇنداق قىلىۋاتىدۇ. بۇ قىلىشلىق سەۋەبى نېمىشقا؟ چۈنكى ئىگە، شۇ ئىگە بولۇش دېگەن گەپنىڭ ئۆزىگە، يەنى ئۇنىڭكى شەرتىگە بىز شۇ قىلالمىدۇق. قىلالمىغاندىن كېيىن بىزنىڭ ئىمانىمىزدا جەزمەن نېمە بار؟ بىر چاتاقچۇ بار. بۇنى قايتىدىن ئويلاپ، تەپەككۇر قىلىپ، ئاندىن قانداق قىلىشىمىز كېرەك دېگەن مەسىلىنىڭ ئۆزىدە، بۇنىڭغا نېمە قىلىشىمىز كېرەك، ئۇنىچۇ بەكىتىشىمىز كېرەك. بولمىسا ئۆزىمىزنىڭ بىز ئۇيغۇر تۇرۇپ، ئۇيغۇرنىڭ ئەھۋالىغا قاراپ باقايلى. مۇشۇنداق قىلىۋاتقان ئىشى، بىزنى ئۆزىمىزنى تارتىپ، زادى 100% قۇرئان ھەدىسنىڭ ئۆزىگە ئومۇميۈزلۈك ھېچقانداق ۋاقىتتا نېمە قىلماستىن ئەمەل قىلالىدۇقمۇ؟ قىلدۇقمۇ؟ كۈچىمىز كەلگەن ياز قىلدۇقمۇ؟ مانا بۇ ھازىر مۇئمىن بىلەن مۇئمىن بولمىغان كىشىلەرنىڭ ئوتتۇرىسىدا ھەر تەرەپتە ھېچقانداق پەرقى يوق، مۇشۇنداق ھالەت شۇ بولۇپ كەتتى. ھەممىمىز قانداق بولدۇق؟ دۇنياۋى مەنپەئەتنى قوغدىدۇق. شۇنى دەپ بىرىنچى ئورۇنغا قويدۇق. بۇنىڭكى ئالدىدا دىنىمىزنى نېمە دەپتۇ، ئىسلامدا ئۇنىڭ بىلەن كارى يوق. ھالال، ھارام بىلەن ھېچقانداق نېمە يوق، كارىمىز يوق كەتتۇق. قانداق قىلدۇق؟ كارى مەن پۇل تاپساملا بولىدۇ. مەن بىرنى ئىككى، ئىككىنى تۆت، تۆتنى سەككىز قىلىپ، مۇشۇنداق كۆپەيتىپ ئاۋۇساملا، تۇرمۇشۇمنى تازا ئوبدان قىلساملا بولىدۇ، راھەتلىنىپ. ئەمما ھېچقانداق ۋاقىتتا جاپا تارتماي، مۇشۇنداق جاپا تارتماي، راھەت پاراغەت ياشىشىم كېرەك دېگەننى تاللىغانلىقى ئۈچۈن، ئاندىن كېيىن بۇ يولنىڭ ئۆزىدە ئۆلۈشنى خالىمىغانلىقىمىز ئۈچۈن، جاپا تارتىشنى، مۇشۇنداق مۇشەققەت تارتىشنى، مۇشۇنداق ھېلىقى ھەر خىل قىيىنچىلىقلارنى بىز ئۇنى خالىمىغانلىقىمىز ئۈچۈن، ئۆزىمىزنى ياخشى كۆرۈۋاتقان، داۋا قىلىۋاتقان مۇستەقىللىق دېگەن نەرسىنىڭ ئۆزىگە ئاندىن كېيىن بۇ ئىشچۇ بولۇۋاتىدۇ. شۇڭا ئىگىمىز يوق. شۇڭا شۇ ھالەتچۇ بولۇۋاتقان گەپ. مانا ئاللا تائالانىڭكى ئىگە بولۇشىنىڭكى بىرسى نېمە؟ ما يەردە دەيدۇ، يۇخرىجۇھۇم مىنەززۇلۇماتى ئىلەننۇر. مانا ئاللا تائالانىڭكى مۇئمىنلارغا ئىگە بولۇشىنىڭكى شەكلى بۇ مۇنداق. مانا چىقىرىدۇ ئاللا تائالا ئۇلارنى زۇلۇماتلاردىن، قاراڭغۇ زۇلۇماتلاردىن نۇر بولغان ئايدىڭ، ئاپئاق ئايدىڭ يەرگە نېمە قىلىدۇ؟ چىقىرىدۇ. دەپ ئاللا تائالا مۇشۇنداقچۇ دەيدۇ. يەنى مۇئمىن بولغان كىشىلەرنىڭ ئۆزىنى ئاللا تائالا زۇلۇمەت، زۇلمەتۇن دېگەن نېمە؟ قاراڭغۇ دېگەن گەپ بولىدۇ. قاراڭغۇ دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ قاراڭغۇ دېگەن گەپنىڭ ئۆزى بىر نەرسە بىلمەيدىغان، جاھىل، نادان، ھېچقانداق بىر نەرسە ئۇقمايدىغان، قاپقاراڭغۇ بىر نەرسە بىلمەيدىغان، كۆرمەيدىغان دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن مۇئمىنلارنىڭ ئۆزى ئاللا تائالاغا ئېيتقان ئاشۇ ئىماننىڭ سەۋەبىدىن، ئۇلارنىڭكى ئىمان ئېيتىش ئالدىدا ئۇلارنىڭكى روھىي مەنىۋىياتى نېمىتى؟ ھەممىسىنىڭ نېمىسى قاپقاراڭغۇ ئىدى. جاھىل، نادان، زالىمە، ئازغۇن، كۇپۇر، شەك، ئاشۇ نەرسە شۇ شۇتتى. مانا بۇلارنىڭكى ئۆزى قاتمۇ قات نېمە ئۇ؟ قاراڭغۇ. مۇشۇنداق چىرمىۋالغانلىقى ئۈچۈن ئاللا تائالا مانا بۇلارغا رەھىم قىلىپ، ئۇلارنىڭكى ئۆزىنى ھەممىنى نېمە قىلىپ، ئۇ يەردىن چىقىرىپ، ئىماندىن ئىبارەت بولغان، ئىسلامدىن ئىبارەت بولغان، ھىدايەتتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ نەرسە كېرەكنى ئۇلارغا بېرىش ئارقىلىق ئاللا تائالا قانداق قىلدى ئەنە؟ ئوپئوچۇق ئىمان ئارقىلىق، مانا ئاشۇ ھىدايەت ئارقىلىق، ئاشۇ توغرا يول ئارقىلىق، ئاندىكى بۇلار ئاندىكى دۇنيانىڭ ئىشىنى ھەممىنى ئۇقتى. نېمە قىلدى؟ ئۇقىدۇ. ئۇققاندىن كېيىن بۇ يورۇق يولغا چىقتى. يورۇق يولغا چىققاندىن كېيىن ئاندىكى مۇستەقىللىق بولسا قانداق بولىدىكەن، قوغدىساق قانداق بولىدىكەن، مۇئمىن بولسا قانداق بولىدىكەن، كاپىر بولسا قانداق بولىدىكەن، ھەممىنى مۇشۇ ئىمان، ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا ئېيتقان ئىماننىڭكى ئۆزى بۇنىچۇ بىلدۈرىدۇ. ئىسلام دىنىمىز بۇنىچۇ بەكىتىدۇ. بۇنى شۇ ئۇقتۇرىدۇ. ئۇقتۇرغاندىن كېيىن، ئاندىن كېيىن ما خاتاكەن، ما توغرىكەن، ما باتىلكەن، ما نېمە، بۇ بولمايدىكەن، بۇ ناھەقكەن، ما بۇ سەپسەتىكەن، بۇ توغرىمايكەن، ما ئىنسانلارغا پايدىلىقكەن، ما زىيانكەن دەپ، مۇشۇ ئىسلام دىنىمىزنىڭ كۆرسىتىپ بەرگەن تەلىماتى ئارقىلىق ئاندىن كېيىن بۇ نېمە قىلغان گەپ، ئۇنى بىلىدىغان گەپ. بىلىش ئارقىلىق ئاندىن كېيىن بۇ ئىنسانلار شۇڭا ئاندىن كېيىن ياشاش نېمىسى ئۆزىنىمۇ يولىنى بۇ چاغدا شۇ بۇ چاغ بىلىدىغان گەپ. ھە، مانداق قىلساق ئوبدان ياشايدىكەنمىز، مانداق قىلساق خار بولىدىكەنمىز دېگەنچە ئۇ نېمە بىلىدۇ؟ مانا بىزدىكى ئىمانىمىزدىن ئىبارەت بولغان قۇرئان ھەدىسچە ئۇقتۇرىدۇ. بۇ يولنىڭكى قانداق ئىكەنلىكىنى بۇچۇ ئۇقتۇرىدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا بۇ ئاللا تائالا بۇ مۆمىنلارغا رەھىم قىلىپ، مانا زۇلمەتتىن ئىبارەت بولغان مۇشۇ نەرسىلەرنى يوقىتىپ، ئۇنىڭكى ئورنىغا مانا ئايدىڭدىن ئىبارەت بولغان، نۇردىن ئىبارەت بولغان، مانا ئاشۇ ئىماننى بېرىش ئارقىلىق، مۆمىن مۇسۇلمان قىلىش ئارقىلىق مۇشۇنداق نېمە قىلدى ئاللا تائالا؟ مانا ياردەم قىلىپ، ئاندىن كېيىن قانداق قىلسا ئۇ چاغدا دۆلەت قۇرىسەن، قانداق قىلسا مۇستەقىل بولىسەن دېگەن يوللىرىنىڭ ئۆزىنى مانا بۇ ئىمان نېمە قىلىپ بېرىدۇ؟ كۆرسىتىپ بېرىدۇ. كۆرسىتىش ئارقىلىق ئاندىن كېيىن ئىمان دېگەندىن كېيىن مانا پۈتكۈل كائىناتنىڭ ھەممىسى ئاللانىڭكى. ئۆلسەكمۇ ئاللانىڭ قېشىغا بارىمىز. ما دۇنيادىن باشقا بىر دۇنيا بار. ئۇنىڭ ئۈچۈن بىز بۇ دىنىمىزنى ئالىي قىلىشىمىز كېرەك. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ دۇنيانىڭ ئۆزىدە بىز مۇشۇ يولدا ھەر قانداق جاپا تارتساق، ئاخىرى بىر ئۆلسەك بىز شېھىت بولىمىز دېگەن مانداق بولغاندىن كېيىن ئاندىن كېيىن قانداق قىلغان گەپ؟ ئۇ چاغدا بۇنىڭكى قارشىسى بولغان ئاشۇنداق خارلىق، زەبۇنلۇق نەرسىنى ئۆزى يوقىتىدىغان گەپ. مۇشۇ شۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە يەنە بۇلارنىڭكى ئىمان بولغان، ئىمان ئېيتقان كىشىنى ئاللا تائالا زۇلۇماتتىن نۇرغا چىقىرىدۇ دەيدۇ. ئەمدى زۇلۇماتتىن دېگەن گەپنىڭ ئۆزىدىن يەنە بىر مەنى، جىق مەنىنى ئالىدۇ. يەنە بىر مەنىنىڭ ئۆزىدە زۇلۇمات قاۋۇ، بىرسى دۇنيانىڭكى جاھالەت. جاھالەت دېگەن گەپ مانا بىلىمسىزلىكتىن ئىبارەت بولغان. بۇ يەردە بىلىمسىزلىك دېگەن گەپ پەيغەمبەر ئېلىپ كەلگەن نېمە بار؟ ئىلىم بار. شۇ دىنىي ئىلىم. شۇ دىنىي ئىلىمنىڭكى ئۆزىدىن ئۇنىڭدىن نېمە قىلىش؟ ئۇنىڭدىن مەھرۇم قىلىش. بۇ نېمە ئۇ؟ مەھرۇم قىلىش، ئۇنى ئۇقماسلىق، ئۇنى ئىمانچۇ ئېتىقاد. ئىككىنچىسى، قەبرە ئالىمى. قەبرە، بەرزەخ ئالىمى. مانا بۇ. بۇ يەردىكى بولغان قاراڭغۇلۇق، ئاشۇنداق جاھالەت، شىرك، مۇشرىك نېمە بار؟ بۇنىڭدىن ئاللا تائالا يورۇق يەرگە چىقىرىدىكەن، يەنى نېمىسىگە؟ ئۇ قەبرىنىڭ ئۆزىدە نۇر قىلىدۇ. ئىمان بىلەن كەتسىڭىز، ئەنە شۇنداق ۋال-ۋۇل قىلىپ جەننەتكە كۆرسىتىپ مۇشۇنداق قىلىدۇ. ئۆلگەندىن كېيىن جەننەتكە ۋاقتىڭىزدا ئەنە ئايدىڭ يەرگە چۈشۈپ كىرىپ، شۇ چاغدا سىزنىڭكى ئىمانىڭىز ئىبارەت بولغان نۇرنىڭ ئۆزى سىزنىڭكى ئالدىڭىزغا مېڭىپ، يولنى نېمە قىلىدىغان، جەننەتكە كېتىدىغان يولنى كۆرسىتىدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئەمدى بۇ يەردە زۇلۇمەت دېگەن گەپنىڭ ئۆزى قاراڭغۇلۇق دېگەن گەپ. قاراڭغۇلۇق دېگەن گەپنىڭ ئۆزىدە بۇ يەردە جەمئىي كەلتۈرۈپ، ئۇنىڭكى يەنە بىر تەرىپى بولغان نۇرنىڭ ئۆزىنى مۇپرەت كەلتۈرۈشى نېمىشقا؟ چۈنكى كۇپۇردىن ئىبارەت بولغان بۇ ئۆزى، ئۇ ئەسلىدە بىر مىللەت بولسىمۇ، ئۇنىڭكى تۈرى ھەر خىل. نېمە ئۇ؟ تۈرى جىق. تۈرى جىق بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى زۇلمەت دەيدۇ. ئىسلام دىنىدىن باشقا بارلىق نېمىلەر، دىنلار، ئىدېئولوگىيە ۋە پىكىرلەرنىڭ ھەممىسى نېمە؟ قاراڭغۇ. بۇ ئىنساننى ھېچقانداق ۋاقىت ئۆزىدە بەخت-سائادەت تۇرمۇشقا دېگەندەك كۆڭلىدىكىدەك مانا ئاشۇ تۇرمۇشنىڭ ئۆزىگىچە ئاپىرالمايدۇ. ئاپىرالماي، مانا كۈنىمىزدىكىدەك ئاشۇنداق بىر-بىرسىنى ئۆلتۈرۈپ، يېيىشىپ، بۇلاپ، تالاپ، مانا بىچارە نېمىنى، غېرىبلەرنى ئاشۇنداق قىلىدىغان، تارتىپ ئالىدىغان ئاشۇنداق ھالەتكە شۇ ئەكېلىدۇ. ئەمدى قىسمەن باش دۇنيانىڭ ئۆزىدە مەلۇم بىر دۆلەت بىر يەرگە قاراپ، مانا مۇشۇنداق بولدىغۇ دېگەنلىك ئۆزىچۇ ئۇ ئەمەس. ئۇ نېمە؟ ۋاقتىنچە. ئۇ دېگەن، مانا مەلۇم بىر ۋاقىت ياكى شەرت تېپىلغاندىن كېيىن بولغان گەپ. ئۇنى ھەرىكەت قىلدى، بۇنى قارا، ئاللا بەردى، مەلۇم مۇددەت. ئۇنىڭدىن كېيىن شۇ يوق. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ نېمە ئەمەس ئۇ؟ بەخت-سائادەت تۇرمۇش شۇ ئەمەس. بۇ ئىسلام دىنىمىزدىن باشقا ھېچقانداق بىر ئىلىمنىڭ ئۆزى ئىنسانلارنىڭ ئۆزىنى بەخت-سائادەت تۇرمۇشتىن ئىبارەت بولغان مانا نېمە پارلاق بىر يەرگىچۇ باشلىيالمايدۇ. ئەگەر باشلىغان بولسا، ھازىرچۇ شۇنداقچۇ قىلىتتى. مانا ئەمەلىيەتتە گەپ. ھازىر شۇنداق قىلدى. مەسىلەن، پەننىي ئىلىم دەيلى. پەننىي ئىلىمنىڭكى ئۆزى، ئىلىم پەننىڭكى ئۆزى، مانا سانائەت ۋە ئىشلەپچىقىرىشتىن ئىبارەت بولغان ھۈنەرنىڭ ئىلمى. ھۈنەر ئىلمى بولغان بولدى. بۇ ھۈنەرنىڭ ئىلمى پەقەت يەر شارىدىكى نەرسە-كېرەكلەرنى بۇلار تەتقىق قىلىپ، ئىزدەپ، مۇشۇنداق قىلىش ئارقىلىق بۇنىڭدىن قانداق پايدىلىنىمىز؟ بىز تۇرمۇشىمىزدا قانداق بۇ ھاياتنىڭكى ئۆزىدىلا بۇنى ئوبدان ياشىيالايمىز دەيدىغان مۇشۇنىڭغا ئالاقىدار بولغان ئىلىم. بۇ ئىلىمنىڭ ئۆزى، بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىنسانلارنىڭكى ئۆزىنى پەقەت ماددىدىن مۇشۇ بەخت-سائادەت بولۇشى شۇنى تەلەپ قىلىۋاتقان گەپ. ئۇنى قىلدى، ھازىر قىلمىغان نەرسە شۇ قالمىدى. بۇ قىلمىغان نەرسە قالماي، تېخى مۇشۇنداق بولغانچە ئىنسانلارنىڭكى تۇرمۇشى تېخىمۇ ئېغىرلىشىپ، تېخىمۇ بۇلارنىڭكى مانا ئارزۇ ئارمانلىرى، ئۇلارنىڭكى ئۈمىدلىرى ئۇ نېمە قىلمىدى؟ بىر يەرگىچە قاندۇرالمىدى. نېمە قىلمىدى؟ قاندۇرالمىدى. كۈندىن كۈنىگە بىر نەرسە كەشىپ قىلدى، يېڭىدى دېگەنچە ئۇنىڭغا ئىشلەپ چىقىرىپ، ئاشۇ تاپقان پۇل، تىجارەت پۇل تاپقان پۇل يەتمەيۋاتىدۇ. ئىنسانلار كۈندىن كۈنگە نېمە قىلىۋاتىدۇ؟ نامراتلىشىۋاتىدۇ. نامراتلىشىش ئارقىلىق ئاشتاق غېرىب مىسكىن ھايۋاندەك ياشاپچۇ، ئاشتاقچۇ كېتىپ بارىدۇ. يەنى شۇ بۇ ھالەتكە ئەكېلىدۇ. ئەمما دۇنيانىڭ ئىچىدە مۇشۇنداق ئوبدان قىلدى. يەنى ناھايىتى نېمە ئۇ؟ ئەمما ئۇنىڭكى يەنە بىر تەرىپى بولغان مەنىۋى ۋە روھىي تەرەپ بولغان ئۇ دۇنيادىكى ئىشلارنىڭ ھېچقاندىقىنىچۇ ئۇنىچۇ ئۇقالمايدۇ. ئۇ نېمە؟ ئۇلارغا نىسبەتەن قاپقاراڭغۇ. مۇشۇنچە قاپقاراڭغۇ. ئەمدى نۇر دەپ مۇپرەت كەلتۈرۈشنىڭ ئۆزى بۇ يەردە نېمە؟ چۈنكى ھەقىقەت بىر. ئۇ قاۋۇ؟ ئىسلام دىن. ئىسلام دىنىمىز كۆرسەتكەن ئاش ھەقىقەتنىڭ ئۆزى مۇتلەق ھالەتنىڭ ئۆزىدە بىر بولۇپ، ئۇنىڭدىن باشقا بارلىق دىندىكىلەر، بارلىق چۈشەنچە، بارلىق ئىدېئولوگىيەنىڭ ھەممىسى نېمە ئۇ؟ خاتا. ئۇ زۇلمەت، ئۇ قاراڭغۇ، پۈتكۈل ئىنسانىيەتكە ئېلىپ كەلگەن بىر ئاپەت. ئۇ نېمە؟ مىكروب، ئۇ دېگەن ۋىرۇس. شۇنداق بولغانلىقى ئۈچۈن شۇڭا دۇنيانىڭكى ئۆزىنى ھازىر قاۋۇلەتكە ئەكىۋاتىدۇ ھازىر. مانا بۇ ھەق دېگەن ھەق يوق، ئادالەت يوق، كىشىلىك ھوقۇقى يوق، پەقەت ئاغزى گەپ. ھازىر كۈندە نەچچە مىڭ ئادەمنى ئۆلتۈرۈپ، ئاشتاق قىلسا، مۇسۇلمانلارنىڭ ئىچىدىن ھېچقانداق بىر ئادەم نېمە قىلايسا دېيەلمەيدۇ. بولۇپمۇ بىزدەك مانا مۇسۇلمانلارغا قارىساق، مانا كۈندە دېگەن نەچچە يۈز ئادەملەرنى ئاشۇنداق تۈرمىدە سولاپ، ھەر خىل نېمە قىلىش ئارقىلىق، قالغانلار بولسا سۈرگۈن قىلىپ، ئاشۇنداق قورقۇتۇپ، ئۆزىنى ھېچقانداق بىر نەرسە قىلماي ئاشۇنداق چوقۇۋاتىدۇ. بۇنى كىم بىر نەرسە دېدى؟ مانا ھېچكىم بىر نەرسە دېيەلمەيدۇ. ما يەردە دەيدۇ ئەمدى، زۇلۇمات دېگەن گەپنىڭ ئۆزى ئىمام سۇيۇتى، يەنى كۇپۇر دەيدۇ. كاپىرلىق، يەنى كۇپۇرلۇق دەيدۇ. نۇر دېگەن گەپنىڭ ئۆزى ئىمان دەيدۇ. يەنى ئاللا تائالا مۇئمىنلارنى كۇپۇردىن ئىمانغىچە ئەچىقىدۇ. ئىماننىڭ ئۆزىنى، بۇ نېمە؟ كۇپۇر دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ يا زۇلمەتكە ئوخشىۋاتىدۇ. نېمە ئۇ؟ كۇپۇر دېگەن گەپ مۇشەببە، زۇلمەت قاراڭغۇ دېگەن گەپ نېمە ئۇ؟ قاراڭغۇ جاھالەت دېگەن گەپنىڭ ئۆزى مۇشەببە بى. بۇ كۇپۇرنىڭ ئۆزى نېمە ئۇ؟ كۇپۇرنىڭ ئۆزى مەنىۋى. مەنىۋى بىر نەرسە، ئۇنى كۆزىمىز كۆرمەيدۇ، ئەمما ئەسىرىنى كۆرىمىز، كاپىر بولغان ئادەم مۇنداق قىلىدىكەن دەپ. بۇ مەنىۋى نەرسە بولغاندىن كېيىن، بۇنىڭكى ئۆزىنى ئاللا تائالا ھېسسىي بولغان قاراڭغۇ، ئايدىڭ دەيدىغان نەرسە كۆزىمىز كۆرىدۇ. كۆرگەندىن كېيىن قاراڭغۇ دېگەن نېمە؟ مانا كېچىدە چىراغ يوق، قاپقاراڭغۇ نەرسىنى كۆرىمىز. بۇ ھېچقانداق بىر نەرسە كۆرگىلى بولمايدۇ يەنى. كۆرگىلى بولماي، ئۇ چاغدا شۇ قاراڭغۇ بىر ئادەم ئاشتاق بىر نەرسە يوق، قاپقاراڭغۇ يەردە ماڭسا قانداق بولىدۇ؟ 2 مېتىر ماڭماي تۇرۇپ، ئويمات يا بىر يەرگە چۈشۈپ، ئاندىن كېيىن ئۇ ئادەم ۋەيران بولىدىغان گەپ. يەنى كۇپۇر دېگەنچۇ، مۇشۇنداق قاراڭغۇدىن ئىبارەت بولغان ئىنسانلارنى ۋەيرانغا ئاپىرىدىغان بىر نەرسە شۇ، شۇ. نەرسىگە ئۇرۇپ، ئۇ چاغدا مۇشەببەھنى ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىپ، ئۇنى چۈشۈرۈپ، مۇشەببەھنىڭ بى بولغان كۇپۇر، زۇلۇمەتنىڭ ئۆزىنى بۇ يەردە زىكىر قىلىپ، نېمە بولدى؟ بۇ يەردە ئىستىئارىچۇ، ئۆتنىچۇ ئالدى. بۇنى دەيمىز، ئۇنى ئىستىئارە دەيمىز. ئەمدى نۇر، ئىمان دېدى. ئىمان دېگەن نېمە؟ ئۇ بىر مەنىۋى نەرسە. ئىمان دېگەن مەنىۋى ھەم قەلبىدىكى روھىي نەرسە بولغاندىن كېيىن بۇنى كۆرگىلىچۇ بولمايدۇ. بولمىغاندىن كېيىن ئاللا تائالا بۇنى نېمىگە ئوخشاتتى؟ نۇرغا ئوخشاتتى. نۇر دېگەن نېمە؟ ئايدىڭ دېگەن گەپ. ئايدىڭ دېگەن گەپ بولغاندىن كېيىن نۇرنىڭ ئۆزى مۇشەببەھۇن بىھى. ئىماننىڭ ئۆزى نېمە؟ مۇشەببە. مۇشەببەھنى چۈشۈرۈپ، ئۇنىڭ ئورنىغا مۇشەببەھنى چۈشۈرۈپ، مۇشەببەھۇن بىھىنى زىكىر قىلىپ، مۇشەببەھۇن بىھىدىن نېمىنى ئىرادە قىلىمىز؟ مۇشەببەھ بولغان ئىماننى ئىرادە قىلىمىز. بۇ يەردە ئوخشىتىشى ئىككىسىنىڭ ئوتتۇرىدىكى ۋەجھى شەبەھ نېمە؟ قانداقكى مانا ئايدىڭ نەرسە-كېرەكنىڭ ئۆزى بىر ئادەمنىڭكى يولدا، ئەتراپىدا نېمىنىڭ نېمە بارغانلىقىنى. مەسىلەن، ئۆينىڭ ئىچىدە بىر چىراغ بولسۇن، بولمىسۇن، چىراغ بولمىغان ۋاقتىدا نەرسە-كېرەكنى تاپالمايمىز. نەدە قانداق ئىكەن، ئاپىرىپ ماڭىمىز دېسەك، پۇتلىشىپ يا بىر ئىش يەردە يېقىلىپ، ئاخىرى بېرىپ ئەڭ يۇقىرىسى ئۆلىدىغان گەپ. يەنى دېمەك، مانا قاراڭغۇ دېگەن شۇ. قاراڭغۇ دېگەن شۇ. ئەمما ئۇنىڭدا چىراغ بولسىچۇ، ئايدىڭلىق بولسا، چىراغ بولسا، ئۇ چاغدا، ھە، ماما يەكەن، مانداق قىلمىسام بولغۇدەك دېگەنلىدەك بولىدۇ. مەسىلەن، بىر ئادەمنىڭ ئۆزى كېچىدە ماشىنا ھەيدىسە، ماشىنىنىڭ ئۆزى چىرىغى بولمىسا قانداق بولىدۇ؟ يەنى مېڭىپ ئۆلىدۇ. يەنى زۇلمەت دېگەن شۇ. ئۇلارنىڭكى ئۆلۈشى مانا ئۇ دۇنيادىكى ئىشنىڭ بولماسلىقى، ئىمان ئېيتماي، كاپىر بولۇشى، ئۆلگەنلىكى شۇ. ئىمان دېگەن گەپ نېمە قىلىدۇ؟ بۇ قولدىكى، ئاشۇ قولدىكى بىر چىراغ، ئۆيدىكى چىراغ، مۇشۇ كائىناتتىكى، مۇشۇ ئالەمدىكى نېمە؟ قۇياشقا ئوخشايدۇ. ئايغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. مانا مۇشۇنداق يورۇتۇش ئارقىلىق ئاندىن كېيىن بۇنىڭ بىلەن ئىنسانلار بۇنىڭكى پايدا پايدا ئەمەس ئىكەنلىكىنى، زەرەر زەرەر ئەمەس ئىكەنلىكىنى، خاتا خاتا ئەمەس ئىكەنلىكىنى، سەپسەتە سەپسەتە ئەمەس ئىكەنلىكىنى، مۇشۇ نېمە قىلغان گەپ، ئۇنى بىلىدىغان گەپ. بۇ ئاشۇ نېمە بىلەن بىلىدۇ؟ مانا ئاشۇ ئىمان بىلەن بولىدۇ. قۇرئان ھەدىسى كۆرسىتىپ بەرگەن تەلىمات بىلەن بىلىدۇ. بۇ. ۋەللەزىنە كەپەرۇ. ۋە ئانداق بىر كىشىلەركى، ئۇلارنىڭكى ئۆزى كاپىر بولدى. مۆمىن بولغان كىشىلەرگە ئاللانىڭ مۇكاپاتى ئۇلارنىڭكى ئۆزىنى زۇلمەتتىن، قاراڭغۇلۇقتىن، جاھىل نادانلىقنىڭ ئۆزىدىن ۋە قىيىنچىلىقنىڭ ئۆزىدىن، شۇنىڭدەك قەبرىدىكى ئازاب ۋە ئۇنىڭدىن باشقا بەرزەخ ئالىمى دەۋاتقان مانا مۇشۇ يەردىكى ئازابلارنى، قاراڭغۇلۇق ئاشۇنىڭ ئۆزىدىن نۇر ۋە ئۆلگەندىن كېيىنكى بولغان ھاياتتىمۇ مانا نۇرغا نېمە قىلىدىكەن؟ ئۇ چاغدا ئاچىقىدىكەن دېگەن نېمە بولدى؟ بولدى. ئەمدى كاپىر بولغان كىشىلەرگە دېسە، كاپىر بولغان كىشىلەرگە كەلسەك، ئۇلارنىڭكى ئەۋلىيالىرى تاغۇتتۇر. مانا يۇقىرىقى دەرسنىڭ ئۆزىدە تاغۇت دېگەن گەپنى چوڭ ئۇ يەردە ئوقۇدۇق. تاغۇت دېگەن نېمە ئەسلى لۇغەت مەنىسى؟ تاغا يەتتىغۇ. چېكىدىن ئاشتى دېگەنچۇ گەپ بولىدۇ. مايا توختاڭ دېسە توختىماي، ئۇنىڭدىن ئېشىپ كەتتى ياكى قىڭغىرىپ كەتتى دېگەن نېمىدە مەنىدە. ئۇنداق بولغاندىكىن تاغۇت دېگەن پائالۇت دېگەن بۇ مەنىدە سۈپەت مۇشەببە مۇبالىغە بولىدۇ. بەك چېكىدىن ئېشىپ كەتسە ھەددىدىن زىيان، قانداق ھەددىدىن زىيادە ئېشىپ كەتكەنلىك؟ مەن ئىلاھ. مانا مۇشۇ ئاللاغا ئوخشاش، مەنمۇ خۇدا. مەن نېمە قىلسام شۇنداق قىلالايمەن دەيدىغان، مانا ئاشۇنداق نەرسە. ئۇ نېمە؟ بۇت. ۋە بۇتقا ئوخشايدىغان ھەر خىل مۇشۇ ئىسلام دىنىدىن باشقا بولغان ئېتىقاد قىلىۋاتقان بارلىق دىنىي ئېتىقاد پۈتكۈل نەرسە. شۇنىڭدەك ئىنسانلارنىڭ ئۆزى، مانا ئىنسانلارمۇ شۇنىڭ ئىچىدە چىققان، مەسىلەن، پىرئۆن، نەمرۇت دېگەنلەرنىڭ ئۆزى نېمە دېگەن؟ مەن خۇدا دېگەن. بۇلارنىڭكى ھەددى نېمىتى؟ قالغان ئىنسانلارغا ئوخشاش شۇنداق بىر ئاجىز ئىلاھ بولۇشقا يارىمايتتى. ئۇنى يارىماي چېكىدىن ئېشىپ، مەن خۇدايىم دەپ داۋا قىلىپ، ئۆزىنىڭكى ئاللا بەرگەن نېمىتىگە ئاساسەن بۇ نېمە قىلدى دېدى. بۇ چېكىدىن ئېشىپ كەتكەن ئۇنى نېمە دەيمىز؟ ئۇنى تاغۇت دەيمىز. ئۇنداق بولغاندىكىن كاپىر بولغان كىشىلەرنىڭكى بۇ ئىگە چىقىدىغان كىشىلەر كىم ئىكەن؟ تاغۇت. نېمە ئۇ؟ تاغۇتتىن ئىبارەت بولغان، ئاشۇ ئېتىقاد قىلىۋاتقان خۇدايى، ئېتىقاد قىلىۋاتقان ئاشۇ نېمىسى، ئىدېئولوگىيىسى، ئاشۇ ئېتىقاد قىلىۋاتقان ھەممىمىزنى بىزگىنىڭكى نېمىسى بەرگەن رەھبىرىمىز دەپ باش ئۇرۇۋاتقان، تىلەۋاتقان، ئاشۇ باش قويۇۋاتقان ئاشۇ نەرسە شۇ. مانا ئۇ شۇ، ئاشۇ نېمە، مانا ئاشۇلارنى، ئاشۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئاشۇ تاغۇتنىڭ ئۆزىگە ئۇنىڭ ئۈچۈن باشلايدۇ. مانا ئۇلارنىڭكى ئىگىلىرى ئاشۇ تاغۇت بولۇپ، تاغۇت ئەنە ئاشۇ نەرسە بولۇپ، ئۇلارنىڭكى، ئۇ تاغۇتلارنىڭ ئۆزى ئۇلارنى نۇردىن زۇلۇمەتكە چىقىرىدۇ. نۇردىن زۇلۇمەتكە چىقىرىدۇ. يەنى نۇردىن ئەسلى بۇلار نېمىتى؟ نۇرتى. ئۇ نۇر قاۋۇ، ئىنسانلار ئەسلى نۇردا. مانا ئاللا تائالا ئىنساننى ياراتقان ۋاقتى كانەن ناسۇ ئۇممەتەن ۋاھىدەتەن. مۇشۇنداقتى. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ ھەدىسى دېگەندەك، ھەر قانداق بىر بالا تۇغۇلغان ۋاقىتتا پىترەتتە ئىسلامغا نېمە ئۈستىگۈچى، يەنى ئىسلامنىڭ ئۈستىگۈچى تۇغۇلىدۇ دېگەن. بۇ نېمە؟ نۇر. مۇشۇنداق بولۇپ تۇرغان ئاندىن كېيىن بۇلارنىڭ ئۆزى قانداق قىلغان گەپ؟ ئەنە، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ھەر قانداق بالا تۇغۇلغان ۋاقتىدا ئاشۇ پىترەتنىڭ ئۈستىدە تۇغۇلىدۇ. ئەمما ئۇنىڭدىن كېيىن ئەگەر ئاتا-ئانىسى يەھۇدىي بولسا يەھۇدىي، ناسارا بولسا ناسارا، مەجۇس بولسا مەجۇسچۇ قىلىۋاتىدۇ دېدى. دېگەندىن كېيىن ئەسلى شۇنىڭ ئۈستىگە قۇرۇلغان ئاشتاق تۇغۇلغان بولغاندىن كېيىن بۇنى قاراپ ئاندىن كېيىن ئۇلار قانداق قىلىدىغاندىن كېيىن باشقا نەرسە ئەگىشىش ئارقىلىق ئۆزىنىڭ ئەسكىلىكىدىن شۇنىڭ بىلەن ئۇلار نېمىگە چىقىرىدۇ ئاندىن كېيىن زۇلۇمەتكە چىقىرىپ كاپىر، ئاشتاق پاسىق، ئاشۇ ھارام ئىشنى قىلىدىغان، بۇلايدىغان، تالايدىغان، ئاندىن كېيىن قەبرىنىڭكى ئازابى، شۇنداق ئۇ دۇنيادا بولغان نېمە قاراڭغۇلۇق، ئوتتىن، مانا، ئوت كۆيدۈرىدىغان ئازابتىن ئىبارەت بولغان ئاش نەرسىگە نېمە قىلغان گەپ، ئۇنىڭ ئاخىرى دىكىلدەپ ماڭسىڭىز، ئۇ چاغىڭىزدا سىزنى شۇ يەرگە چىقىرىدىغان گەپ. شۇ يەرگە ئاپىرىدۇ دەيدۇ. ئەمدى بۇ تاغۇت، ئەمدى بۇ يەردە يۇقىرىدا دېدۇق، تاغۇتنىڭ ئۆزى ئىمام سۇيۇتى رەھمەتۇللا ئەلەيھ ھەم مۇپرەت ھەم جەمئىي ئۈچىنچى كېلىدۇ دېدۇق. ئەسلى تاغۇتنى تاۋاغىت دەپ كېلىشى كېرەك. ئۇنداق كەلمەي، بۇ ئۆزى مۇپرەت بولسىمۇ، ئۇنىڭكى ھەم مۇپرەت، ھەم مەنى، ھەم جەمئىي ئۈچىنچى كېلىدۇ. كەلگەندىكى شۇڭا يۇخرىجۇنەھۇم. يۇخرىجۇ دېگەنى جەمئىي. جەمئىي بولغاندىكىن ھۇم دېگەنى ئۇمۇ جەمئىي. ئۇنداق بولغاندىكىن چىقىرىدۇ ئۇ تاغۇتلار. ئۇنداق بولغاندىكىن تاغۇت دېگەن نېمە ئۇ؟ مەن ئۇ تاغۇتنىڭ ئۆزى جەمئىي بولىدۇ. ئۇنداق بولغاندا كاپىر بولغانلارنىڭكى ئىگىسى تاغۇتلا ئىكەن. يەنى ئۇ بىر كۇپۇر ئەمەس، بىر قانچە نېمە بار. بىر قانچە نېمىلەر بار. ئۇلارغا ئىگە چىقىدىغان كۇپۇرنىڭكى باش مەركەزىنىڭ ئۆزى، باش نېمىسى، نۇقتىسى بىر قانچە. ئۇنىڭدا بەزىلىرى خىرىستىيانلاردەك ئاشتاق ئىسا دەيدۇ. بەزىلىرى نېمە دەيدۇ؟ مانا ئاشۇ يەھۇدىيدەك ھازىر بۇت، مەنپەئەتپەرەسلىك دەيدۇ. يەنە بىرسى، يەنە بىر ئىدېئولوگىيە، يەنە بىرسى بۇت دەيدۇ، يەنە بىر دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ نەرسىگە نېمە قىلىدۇ؟ ئۇلار چىقىرىدۇ. مانا بۇلارنىڭ ئىگىلىرى شۇ. ئۇنداق بولغاندىكىن بۇلار ئاشۇ نۇرنىڭ ئۆزى زۇلمەتكە چىقارغان گەپ. قاپقاراڭغۇ. مانا بۇلارنىڭكى ئۆزى ھايات دۇنيادىمۇ ئۇ قىلىۋاتقان ئىشنىڭ ھەممىسى قاراڭغۇ. چۈنكى ئۇلارنىڭكى ئۆزىنىڭكى ئاشۇ چىقارغان نەرسە ئەگەر نۇرلۇق ئاپارغان بولسا، ئۇ چاغدا نۇر بولغان نەرسە ئىسلام دىنىغا شۇ كىرتتى. ئىسلام دىنىغا ئەقىلنى ئىشلىتىش ئارقىلىق يۈز مىليون، تىرىليون مۇشۇنداق دەلىل شۇ پاكىتى بار. ئۇنى ئىشلىتىش ئارقىلىق بۇنىڭكى ئۆزى ئەقىلنى مايىل قىلىدىغان نەرسە شۇ، شۇ. ئۇنى ئۇنىماي، ئۇنى قانداق قىلدى ئاندى؟ ئۇنى ئۇنىماي، ئاشتاق ئەقىل باقىپ تۇرسىمۇ، پەيغەمبەرنى ئەۋەتىپ تۇرسىمۇ، مۇشۇنداق ئەقىلنى ئاللا ئۇنى ساڭا بەردى. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئۇنى ئۇنىمىغاندىن كېيىن ئەسلى نېمىشقا ئۇنىمايدۇ؟ ئاللا تائالا بۇنىڭكى تەبىئىتىنىڭ ئۆزى ئىمان ئېيتىش، مۇسۇلمان بولۇشقا لايىق ئەمەس. لايىق ئەمەس بولغاندىن كېيىن بۇلارنىڭ ئۆزى شۇ سەۋەبتىن ئاندىن كېيىن نېمە قىلدى ئۇنىڭغا؟ ئاشۇ تاغۇتقا ئەگىشىپ، ئاندىن كېيىن مانا شۇ دۇنيادا پۈتۈن ئەسكى، پۈتۈن ئاشۇ ناچار ئىشنىڭكى ھەممىنى قىلىپ، ھەتتا بۇ دۇنيادىن تارتىپ ئۇ دۇنيانىڭ ئۆزىدىمۇ ئەڭ ناچار يەرگە نېمە قىلغان گەپ، كىرگەن گەپ. قاتمۇ قات ئاشۇ قورقۇنچ، ئاشۇ قاراڭغۇ يەرگە كىرىپ، ئاشۇ ۋەيران بولۇپ يوقايدىغان گەپ دەيدۇ. بۇنىڭكى ئىگىلىرى كىمكەن؟ تاغۇتكەن. تاغۇت دېگەن ئاللادىن باشقا ئېتىقاد قىلىۋاتقان، مېنىڭكى ھەممە ئىشىمنى ھەل قىلىدىغان بارلىق نەرسە-كېرەكنىڭ ئۆزى ھەممىسى نېمە؟ تاغۇت. ئەمدى دېدى ئاللا تائالا، ئىخراج دېدى. بۇ يەردە ئەمدى كاپىر بولغان كىشىلەرنىڭكى ئىگىلىرى تاغۇت، تاغۇت چىقىرىدۇ دېدى. نېمە چىقىرىدۇ دەيدۇ دېسە، مۇنداق دەيدۇ. بۇ يەردە ئاللا تائالا ئىخراجنى، يەنى ئاشۇ كاپىر بولغان كىشىلەرنىڭكى ئەمدى ئىگىسى تاغۇت بولغاندىكى تاغۇت ئۇلارنى نۇردىن زۇلۇمەتكە چىقىرىدۇ دېگەن گەپ. بۇ يەردە ئۇنداق دېيىشى يا ئاللا تائالانىڭكى يۇخرىجۇھۇم مىنەز زۇلۇماتى دېگەن سۆزىگە مۇقابىل بولسۇن. يەنى ئاللا تائالا مۆمىن بولغان كىشىلەرنىڭ ئىگىسى بولۇپ، ئاللا ئۇلارنى زۇلمەتتىن نۇرغا چىقىرىدۇ دېگەن گەپكە ئوخشاش كەلسۇن تەلەپپۇزدا دېگەنلىك جەھىتىدىن شۇ بۇ يەردە نېمە دېدى؟ ئۇلارنىڭكى ئۆزىنىمۇ چىقىرىدۇ دېدى. ئەمما ئۇلار ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئىنسانلارنى ئۇ يەرگە چىقىرىشقا كۈچىمۇ يوق. بۇت مەسىلەن نېمە؟ ئۇنداق چىقىرالمايدۇ. ماھىيەتتە چىقىرغان نەرسە نېمە؟ ئاللا تائالا ئاشۇنداق بىلگەندىكىن ھەممە ئىشنىڭ ئىگىسى ئاللا. يەنى بۇ نېمە دېگەن گەپ دېسە، أو في كل من آمن بالنبي قبل بعثته. مۇنا دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە نۇردىن زۇلۇمەتكە چىقىرىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى مۇنا دەۋاتىدۇ. بىرسى ھازىر بىز دېگەندەك، مانا ئەسلى ئىنساننى ئاللا ئەسلى ياراتقان ۋاقتىدا نۇر ئىسلام ئۈستى ياراتقان. ئۇنى ئاندىن كېيىن، بۇلار ئاندىن كېيىن ئىسلام ئۈستى ياراتقاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ھەر خىل مۇشۇنداق ئىشلارنى قىلىش ئارقىلىق بالىنى ئۆگەتتىم، بىر نەرسە قىلدىم دەپ دىندىن ياندۇرۇپ، كاپىر قىلىپ، ئاندىن ئاتا-ئانىسى، ئاشۇ مۇھىت، ئاشۇ ئاغىنە ھەممە نەرسىنى چىقىرىۋاتىدۇ. ياكى بولمايدۇ، ئۇ يەردە نۇرنىڭكى ئۆزىدىن نېمىگە، مۇشۇ ھېلىقى نۇردىن زۇلۇمەتكە چىقىرىدۇ دېگىنى ما دەيدۇ. ياكى بىر كىشىنىڭكى ھەممىسىگە ئىمان كەلتۈرگەن ئىدى، ئۇ كىشى پەيغەمبەرگە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مېنى ئەۋەتىشتىن بۇرۇن، ئەۋەتىشتىن بۇرۇن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ ئىمان ئېيتتى، ئىشىنىتتى. ئۇ كىمتى؟ يەھۇدىيتى. مانا يەھۇدىيلارنىڭ ئۆزى مانا قانداق قىلدى؟ بىزگە ئۇزاق قالماي كەلگۈسىدە كەلگەن ئەڭ ئاخىرقى بىر پەيغەمبەر كېلىدۇ. كەلگەن ۋاقتىدا ھەق ھاسىللار ئۇرۇشۇپ قالسا ئەرەبلەر بىلەن. شۇ ۋاقىتتا قانداق قىلدى دەيتتى شۇنى. ئۇزاق قالماي مۇشۇنىڭكى بىر پەيغەمبەر كېلىدۇ. كەلگەن ۋاقتىدا قانداقكى بىز سېنى ھازىر بىزنى بوزەك ئېتىپ مۇشتاق يەھلەپ ئاشتاق قىلغان بولساڭ، بىز شۇ چاغنىڭ ئۆزىدە ھەق ھاسىل مۇشتاق قىلىش ئارقىلىق ئۇ سېنى مۇشتاق مەن ئات قوۋمىنى ئاشۇ ۋەيران قىلغاندەك ئۇشۇنى بېسىپ ۋەيران قىلىپ مۇشتاق مۇستەملىكىچۇ قىلىمىز دەپ ئاشتاقچۇ دەيتتى. دېگەندىن كېيىن بۇنىڭغىچۇ ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلمەي تۇرۇپ ئىمان ئېيتىپ بولغان. ئەسلى نېمە بولغان؟ ئىمانچۇ ئېيتىپ بولغان. ئىمان ئېيتىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇلار ئۆزىنىڭكى شۇ بويىچە قىلماي، ئۇلار تاغۇتنىڭكى ئىگىسى، تاغۇت نېمىتى؟ ئۆزىنىڭكى شەخسىي مەنپەئەتىدىن ئىبارەت بولغان ۋە باشقا ئىدېئولوگىيەسىدىن ئىبارەت بولغان نەرسە كېرەك، شۇ ئەگىشىپ كېتىپ، ئاندىن كېيىن بۇنىڭكى ئۆزى زۇلمەتكە قاراپ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە چىقتى؟ ئۇلار كاپىر بولدى. كاپىر بولغان زۇلمەتچۇ مۇشۇ. بۇ يەردە نۇردىن زۇلمەت چىقاردى دېگەن كاپىرچۇ بولدى. ئاندىن كېيىن، بۇنىڭغا نېمە بولدى ئۇ؟ يا ئۇ كىشىنىڭ ئۆزى، ئۇ ھېلىقى پەيغەمبەرنىڭ ئۆزىگىچە كاپىر بولدى. مۇشۇنداقچۇ شۇ. نۇردىن زۇلمەت چىقارغان دېگەن گەپ مۇشۇ دەيدۇ. أولئك أصحاب النار هم فيها خالدون. مانا ئاشۇ كىشىلەر. ئەمدى ئۇلارنىڭكى كاپىر بولغان كىشىلەرنىڭ ئۆزى نېمە ئىكەن؟ ئۇنىڭكى باشلىقى ئۇ كاپىر بولغان كىشىلەرنىڭكى تاغۇتكەن. تاغۇتنىڭ ئۆزى مانا ئوبدان بىر يەرنىڭ ئۆزىدىن، ئايدىڭ، ئاپئاق ئايدىڭ، ھەممىنى بىلىدىغان بىر يەرنىڭ ئۆزىدىن، ئىماننىڭ ئۆزىدىن زۇلمەتكە چىقىرىدىكەن. چىقارغاندىن كېيىن بۇنىڭ نەتىجىسى نېمە بولىدۇ دېسە، مانا ئاش كىشىلەر، مانا ئاش كاپىر بولغان تاغۇت، ۋاي بىزنىڭكى ھەممىمىزنى ھەل قىلىدۇ دەيدىغان، باشقا ئىدېئولوگىيەنى ئاساس قىلىپ ئىسلام ئىدېئولوگىيەسىنى تاشلاپ قويىدىغان، مانا مۇشۇ كىشىلەرگە كەلسەك، ئۇلار نېمىلەر؟ ئۇلار كاپىرلار. مانا ئاش كاپىرلار دوزاخنىڭ ئىگىلىرىدۇر. دوزاخنىڭ ئىگىلىرى نېمە دېگەن گەپ؟ يەنى بىر ئادەم بىر ئۆينىڭ ئىگىسى، پالاننىڭ ئىگىسى ئىكەندە، داۋاملىق شۇنىڭكى ئىگىسى، ئۇ ھەق، ئۇنىڭ ھېچقانداق بىر نەرسە قىلالمايدۇ دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن كاپىرلار شۇ دوزاخنىڭ ئىگىسى دېگەن گەپ، دوزاختا مەڭگۈ قالىدۇ. ئۇلارنىڭكى لايىق بولغان تەرىپى شۇ. چۈنكى ئۇلار مۇشۇ ھايات دۇنيادا شۇنىڭغا لايىق ئىشلارنى قىلىپ، مانا ئۇ يەرگە كىرمەيدىغان ئىشنى قىلماي، مۇشۇنداق قىلغان ئەبەدۇل ئەبەد ئاشۇ يەردە كىرىشنىڭ ئۆزى چاپلىشىپ تۇرىدۇ دېگەن گەپ. ئۇنداق چاپلىشىپ تۇرىدۇ دېگەندىكىن، ئۇنىڭ ئارقىسى ھۇم فىھا خالىدۇن، ئۇ نېمە بولىدۇ؟ تەكىت بولىدۇ. چۈنكى ئەسھابۇل نار دېگەن گەپ ئوتنىڭكى ئىگىسى دېگەن گەپ. شۇ ئەسلى مەڭگۈ قالىدۇ دوزاختا دېگەن گەپ بولاتتى. لېكىن ما گەپنىڭ ئۆزىدە ما يەردە يەنە تەكىتلەپ دېيىشنىڭ ئۆزى، ئۇنداق گەپ چىقىپ قالامدىكىن، چىقىپ قالمىسۇن دەپ ئاللا تائالا قايتىدىن دەپ، ئۇلار يەنە ئاشتاق بولسا مەن دەپ قوياي، ئۇلار دوزاختا مەڭگۈ قالىدۇ. شۇ دوزاختا مەڭگۈ قېلىشتىن ئىبارەت بولغان ئاش ئىشقا سەۋەب بولۇش نېمىشقا؟ چۈنكى ئاللا تائالا ئۇلارغا مانا مىسلىسىز بىر نېمەتنى قىلىپ ئەۋەتكەن ئىسلام دىن، مۇھەممەد ئەلەيھىسسالامغا ئىمان ئېيتقىلى ئۇنىماي، مۇشۇ دۇنيانىڭ ئۆزىدە مانا تەپەككۇر قىلىپ، ئاشۇ ئۇقالايدىغان بىر خىل ھالەتنى، بىر خىل نېمىنى بەرگەن، تۇرمۇشنى بەرگەن. مانا بالاغەت يەتتى، ئۇنىڭدىن كېيىن تازا ئوقۇدى، ئۇنىڭدىن كېيىن ئاق قارنى پەقەت مۇسۇلمان دېگەن قانداق ئۇقتى. ئۇقۇپ تۇرۇپ يەنە ئۇنىڭ ئۈچۈن ئۇنىمىدى. ئۇنىمىغاندىن كېيىن ئاندىن كېيىن بۇنىڭ جازاسى نېمە بولدى؟ ئەنە مۇشۇ دوزاخچۇ بولدى. دەيدۇ ئەمدى. شۇڭا مەڭگۈ ئوقۇغۇچى قالىدۇ ئەمدى. مەڭگۈ سىناقتىن ئۆتتى ئەمدى. بۇنىڭدىن كېيىن ھەرقانچە 60، 70 يىل ياكى 80، 90، 100 يىل كۆرسىمۇ، بۇ جەريانىدا شۇنداق بىر ئۆمۈرچۇ بار. ئىمان، تەپەككۇر قىلىپ ئىسلام دىنىغا كىرگەن. لېكىن شۇنداق بولۇپ تۇرغان تېخى ھازىرقى كۈندە تېخى مۇسۇلمانلارنىڭكى ئەھۋالىدىن ياخشى ئۇلار. شۇنداق تۇرغان ئۇلار ئۇنىمىغاندىكىن، يەنى دېمەك، بۇلارنىڭكى يەنە داۋاملىق ئاشۇنداق نەچچە مىليون، نەچچە تىرىليون يىل ئاشۇنداق قالسىمۇ، يەنە داۋاملىق تېخى شۇنىڭ ئۈستىدە شۇ تۇرىدۇ. چۈنكى سىناق بىر ئۆتتى. ئۆتكەندىن كېيىن شۇڭا ئۇلارنىڭكى دوزاختا مەڭگۈ قېلىشىنىمۇ ئەقىلغا ھەم مەنتىققىمۇ ئۇيغۇن. ألم تر إلى الذي حاج إبراهيم في ربه. ئايا قارىمامسەن، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالام ياكى ئەي مۇئمىن مۇسۇلمان، ئانداق بىر كىشىگىكى مانا ھۆججەتلەش، مۇنازىرىلەشتى ئۇ كىشى ئىبراھىم ئەلەيھىسسالام بىلەن، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى رەببى ھەققىدە ياكى ئۆزىنىڭكى رەببى ھەققىدە مۇنازىرىلەشكەندىن كېيىن ئىشقا قاراپ باقمامسەن؟ ئاجايىپ بىر ئىش قىلدى بۇ. ھەيران قالارلىق، دەپ ئاللا تائالا مۇشتاقچۇ دەيدۇ. ئەمدى بۇ ئايەتتە ئاللا تائالا بۇ گەپنى دېيىشى يۇقىرىقى ئاش ئايەتلەردە ئاللا تائالانىڭكى زادى ئاش سۈپەتلەر مۇتتەسىپ. سۈپەتلەر مۇتتەسىپ بولغاندىن كېيىن ئاللا تائالا پۈتكۈل كائىناتنى ئاشتاق يوق يەردە بار قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئۆزىنىڭكى سۈپىتىگە لايىق ھەممە نەرسە مۇشتاق قىلىپ، ئۇنىڭدىن كېيىن مۇشتاقچۇ داۋاملاشتۇردى. داۋاملاشتۇرغان ئاللا تائالا ئاخىرىغا بېرىپ قانداق قىلدى ئەنە؟ ئاللا تائالا ئاخىرىغا بېرىپ ھەممە نەرسىنى يوقىتىپ، مۇشۇ دۇنيادا كىمنىڭ قانداق ئىش قىلغانلىقىنى ئۇنى ھېساب ئېلىش ئۈچۈن ئۇ يەردە قىيامەتچۇ قىلىدۇ. قىلغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن، يەنى نېمە دېگەن گەپ؟ مۇشۇ ئۆلگەندىن كېيىن ھەممە ئادەم ئۆلىدۇ. ئۆلگەندىن كېيىن جانلىقلارنىڭ ئۆزى ئۇنىڭ تىرىلىشى نېمە؟ ھەق. بۇمۇ ئىسلام دىنىمىز ئاساسىي ئىدېئولوگىيەسى، ئېتىقادىنىڭ بىرى. بىرى بولغاندىن كېيىن، مانا مۇشۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى ئۇ مەنىۋى نەرسە بولسىمۇ، لېكىن پەيغەمبىرىمىز ئاللا تائالا مۇشۇ يەردە مۇھىم بولغان، ئەمەلىيەتتە بولغان بىر رېئال دۇنيادىكى ئىشنى ھېكايە قىلىش ئارقىلىق بۇنى نېمە قىلماقچى؟ كۆردۈڭلىمۇ؟ ئاش ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇنداق، مۇشۇنداق قىپتى، مەن نېمە قىلدىم؟ مەن ئاشۇ پادىشاھنىڭ ئۆزى قارشى چىقىپ، مۇشۇنداق قىلغاندىكىن مۇشۇنداق ئىلاھنى تەرەپ قىلدىم. قاندىكى ئۇنى يوقىتىپ، مۇشۇنداقچۇ قىلدىم. دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. يەنى ئاللا يۇقىرىدا مۇئمىن مۇسۇلمانلارنىڭ ئۆزىگە ئىنئام قىلىپ، ئىگە چىقىدىغانلىقى نۇردىن، مانا زۇلمەتتىن نۇرغا نېمە قىلغان. كاپىرلىق كەلسەك، ئۇنىڭكى زۇلمەتتىن، نۇردىن زۇلمەتكە، نېمە قىلغانلىقى، چىقىرىدىغانلىقىنى نېمىسى دېدى. شۇنىڭ بىلەن بىرلىكتە. دېگەندىن كېيىن يەنە دېمەك، مانا ئاللا تائالا مانا كاپىرنىڭكى ئەھۋالى مۇشۇ دەرىجىگە باردى. قانداق دېسە، مانا شۇ. مۇشۇ قانداق؟ مانا ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن مۇنازىرىلەشكەن مۇشۇ ئاللا ھەققىدە، رەب تائالا ھەققىدە مۇنازىرىلەشكەن بىر كاپىر بار. ئۇ نېمە دەپ نېمە قىلغان؟ مۇنازىرىلەشكەن. مەن رەب، مەن خۇدايىم دەپ ئاشۇنداق شۇ مۇنازىرىلەشكەن. مانا بۇ ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ دەۋرىنىڭ ئۆزىدە، مانا ئاللا تائالا ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنى ھېلىقى نەمرۇتلارنىڭ ئۆزى رەسمىي تۇتۇپ، ئاندىن كېيىن ھېلىقى بۇتلارنى چېقىپ، ئۇنى ئۆلتۈرىمىز دەپ ئوتتا يېقىپ، ئاشۇنداق قالغاندىن كېيىن، ئۇنى قۇتقازغاندىن كېيىن، ئاندىن كېيىن بولغان بىر نېمە ۋەقە. يەنى بۇ ۋەقەنىڭ ئۆزى مانا مىلادىدىن بۇرۇن 1900، 2200 يىلدىن بۇرۇن، يەنى كۈنىمىزدىن تەخمىنەن 4300 يىلدىن بۇرۇن بولغان بىر ۋەقە. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا مۇشۇ ئىراقنىڭكى مۇشۇ ئىككى دېڭىز بار، ئىككى دەريا. بىرسى پۇرات، يەنە بىرسى دىجلە. مۇشۇ ئىككى رايوندا بابىل دېگەن يەرنىڭ ئۆزىدە ئۆتكەن بىر خاندانلىق بار، ئىمپېراتور. شۇ ئىمپېراتورنىڭكى ئەڭ زالىم، ئەڭ مەشھۇر، ئۆزى مەن ئاللا دەپ، ئۆزىنىڭكى ئۆزىنى خۇدا دەپ داۋا قىلىپ، رەسمىي كۆتۈرۈپ چىققان تۇنجى قېتىمدىكى كاپىر ھاكىمىيەت. مانا ئاللا تائالا دۇنيانىڭ ئۆزىدە مۇشۇنداق تۆت خىل پادىشاھ بېرىپتىكەن، ھەممە يەرنى باشقۇرۇشقا. ئىككىسى مۇسۇلمان، ئىككىسى كاپىر دەيدىغان شۇ گەپ بار. ئۇنىڭ بىرسى شۇ نەمرۇت. بۇ نەمرۇت شۇ ۋاقىت ئۆزىدە ئىبراھىم ئەلەيھىسسالام بىلەن بىللە ياشاپتىكەن. شۇ دەۋردە ياشاپتىكەن. شۇ ياشاش دەۋرىنىڭ ئۆزى شۇ. بۇ يەردە بولغان ۋەقەنىڭ ئۆزى، مانا مۇشۇ كۈنىمىزدىكى ھازىر بۇ يەردە تۇرۇۋاتقان ئادىيامان دېگەن ئاشۇ نەمرۇتنىڭ تېغى دەيدىغان ئاشۇ 2000 نەچچە مېتىر يۇقىرىدىكى بىر تاغ بار. ئاشۇ يەردە بولغان ۋەقە. شۇ يەردە بولغان ۋەقە بولۇپ، شۇ چاغدا نېمىنى ئىبراھىم ئەلەيھىسسالام ئوتقا تاشلايمەن دەپ، ئاشۇ يەرگە كىرىپ ئوتقا تاشلىغان نېمە ئۇ؟ مانا ۋەقەچۇ شۇ. مانا شۇ چاغدا بولغان ۋەقە. شۇ چاغدا بولغان مۇشۇ مۇنازىرىنىڭ ئۆزىنى ئاللا تائالا بىزگە ھېكايە قىلىپ، قىسسە قىلىپ، يەنى مۇشۇنداق بىر تارىخىي ئەھۋال يۈز بەرگەن دەپ باشلىغۇچۇ دەۋاتىدۇ. ئەمدى ئەلەم تەرا دېيىشنىڭ ئۆزى، بۇ يەردە مۇھەممەد ئەلەيھىسسالامغا ياكى باشقا ئىنساننىڭ ھەر بىرسىگە مۇشۇنداقچۇ دېيىلىك. مانا ئاللا تائالا، مانا مۇشۇنداق ئاللا تائالا ئۇنى يوق يەردىن بار قىلىپ يارىتىپ مۇشۇنداق قىلغان بولسا، قىلسا، ئۇلار ئاللا تائالا بىر بەرگەن بىر پادىشاھلىق ئىنئامنىڭكى سەۋەبىدىن بۇ قانداق قىلىۋاتىدۇ؟ مەن بۇنىڭغا ئوخشاش دەپ مۇشتاق مەنمۇ ئىلاھ دەپ مۇشتاق ئۆزىنى داۋا قىلىپ مۇشتاق قىلىۋاتىدۇ. بۇ ئەھۋاللارغا قاراپ بېقىڭلار، ئاجايىپ ھەيران قالارلىق. ئادەم شۇنداق دۆت، شۇنداق ئەقىلسىز مېنى بولامدۇ؟ كاپىرنىڭكى مۇشۇنداق دۆتلۈكى، مۇشۇنداق ئەقىلسىزلىكى، جاھىللىقى مانا مۇشۇ يەردىچۇ تۇردىكى. يەنى ئۇنىڭكى ئەقلى بولغان بولسا، ھەي، مەن دېگەننى بۇرۇن يوقتۇم. مېنىڭكى ئاتا-ئانام، مەسىلەن، زىنادىن تۇغۇلدى دەيدۇ بۇنى. مانا، مەن بىر خوتۇندىن تۇغۇلدۇم، بىر ئايالدىن. ئۇنداق بولغاندىكىن مەن دېگەن بىر يوق نەرسە ئىدىم. ئاشۇنداق بىچارە ئىدىم، مۇشۇنداق بولۇش ئارقىلىق مۇشۇنداق قىلدىم دەپ ئۇنى ئۇقسا بولاتتى. لېكىن ئۇنى ئۇقماي قانداق قىلدى ئەنە؟ ئۇققان بولسا ئۇ چاغدا بۇ ھەقنى ئۇقۇپ، ئاندىن كېيىن نۇر بولاتتى. ئۇنى ئۇقمىغاندىن كېيىن نېمە ئىكەن ئۇ؟ جاھىل ئىكەن. مانا ئاللا تائالا مۇشۇنىڭغا، ئاللا تائالا مۇشۇ نەمرۇتنىڭ ئۆزىگە 400 يىل ئۆمۈر بېرىپتىكەن. 400 يىل ئۆمۈر بەرگەندىن كېيىن بۇلارنىڭكى، بۇنىڭكى پادىشاھلىق پەۋقۇلئاددە يۇقىرى ئىكەن. نېمە دېسە دىكتاتور، مۇستەبىت ھالەتتە ئاشۇنى قىلىدىكەن. شۇنداق بىر چېكىدىن ئېشىپ كەتتى. ھەتتا بۇ چېكىدىن توختىماي، مەن ئىلاھ دېگەن دەرىجىگە بېرىپتىكەن. مۇشۇنداقچۇ بېرىپتىكەن. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ياشىغان دەۋرى شۇ. ئىبراھىم ئەلەيھىسسالام بىلەن ئىككىسى شۇ ۋەقە بولغاندىن كېيىن، مېنىڭ رەببىم كىم قىلدى سېنى ئوتتىن دېگەن ۋاقتىمىزدا مۇشۇ ۋەقەلەردە. مېنىڭكى رەببىم مۇشۇنداق قىلدى دېگەن ۋاقتىمىزدا، ئۇنداق بولسا رەببىڭ كىم ئۇ؟ دېگەن، ماما، ماما دېگەندىن كېيىن، مەنمۇ رەببىم، مەنمۇ قىلالايمەن. ئۇنداق بولسا، مېنىڭ رەببىم مۇنداق ئۆلتۈرىدۇ، تىرىلدۈرىدۇ، ئىشنى قىلىدۇ، مۇشۇنداق ئوت بىر نەرسە قىلسا، ئۇنى شۇ ئۆزى بولغاندىن كېيىن مۇنداق قىلالايدۇ دېگەندىن كېيىن، ئۇنداق بولسا مەن ئۇنداق ئۆلتۈرىدىغان ئىش بولسا، ئۇ رەب تائالانىڭكى مەنمۇ ئۆلتۈرەلايمەن دەپ ئاپىرىپ، ئىككى ھېلىقى مەھبۇسنىڭ ئۆزىنى ئۆلۈمگە ھۆكۈم قىلغان، ئاپىرىپ قىچىرىپ ئەكىپلا بىرسىنىڭ ئۆزىنى ئۆلتۈرۈپ، يەنە بىرسىنى ھايات قالدۇرىدۇ، ئۆلتۈرمەيدۇ. كۆردۈڭمۇ، مەن ئۆلتۈردۈم دەپ. يەنى دېمەك، ما كاپىرنىڭكى ئەقلى شۇنداق دەرىجىگە شۇ بېرىقلىق. ئاشۇنى مەن تىرىلدۈردۈم دېيىشلىك. ئاشۇنى تىرىلدۈردۈم. مەن ئۆلتۈردۈم دېيىشلىك. بۇ قانداق قىلىپ ئىنساننىڭ ئەقلى بۇنىڭغا ئۇنايدۇ؟ دېمەك، مانا، دېمەك، مۇشۇ كۇپۇر، مۇشۇ كۇپۇرنىڭ ئۆزى، مانا، ئۇلار تاغۇتقا ئەگەشكەندىن كېيىن، ئۇلارنى شۇ ئەسلى ئىمان ئېيتقان بولسا، ئەقلىنى ئىشلىتىپ ئۇنداق قىلمايتتى. ئاپىرىپ بۇ نېمىگە قىلدى، ھە؟ زۇلمەتكە ئاپىرىپ، قاپقاراڭغۇ، شۇ ھايۋاندەك، ئۇنىڭدىن ئۆتە مۇشۇ ئىشنى قىلىدىغان گەپ. مۇشۇ شۇ دەيدۇ بۇ ئايەتتە. ئەمدى ھاججە دېگەن گەپ دەيدۇ، ئىمام سۇيۇتى جادەلە دېگەن گەپ. مۇجادىلە قىلىشتى. يەنى مۇنازىرىلەشتى، جېدەللەشتى دېگەن گەپ. ئىبراھىم ئەلەيھىسسالام بىلەن نېمە قىلدى؟ جېدەللەشتى. نېمىدە؟ پى رەببى. ئۆزىنىڭكى رەببىدە. ياكى يېنىكى زېمىرنى ئىبراھىم ئەلەيھىسسالام ياندۇرسام بولىدۇ. ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى رەببى بولاتتى، ئاللا تائالا مۇشۇ ھەققىدە مەنمۇ رەب. سېنىڭ رەببىڭ ئۇ بولسا، مەنمۇ سېنىڭ رەببىڭ دەپ مۇشتاقچۇ دېدى. ياكى بولمايدۇ. شۇ ھېلىقى ئادەمنىڭكى رەببى ھەققىدىكى، يەنى ئۇ ئادەمنى ئۆزى يوق يەردىن ئاشتاق بار قىلىپ، تەربىيەلەپ، مانا ئانىسىنىڭ قورسىقىنى تارتىپ، يوغان قىلىپ، ئۇنىڭدىن كېيىن مۇشتاق، مۇشتاق قىلىپ، ئارقىدىن ئاللا تائالا بۇنىڭ مۈلۈك بېرىپ، مانا مۇشۇنداق قىلغانلىق جەھىتىدىن ئاندىن كېيىن نېمە قىلىۋاتىدۇ بۇلار؟ بۇ مۇجادىلىچۇ قىلىۋاتىدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەن ئەتاھۇللاھۇل مۇلكە دېگەن گەپنىڭ ئۆزى ئەننىڭكى بېشىدا نېمە؟ لام ھەرپلەردىن ئىبارەت بولغان لى مەھزۇپ دەيدۇ. بۇ نېمۇنداق ئاللا تائالا توغرۇلۇق، مەن ئاللا، مەن ئىلاھ دەپ مۇنداق بىر يوغانچىلىق قىلىپ، بۇ نېمە ئۈچۈن مۇنداق قىلدى بۇ؟ نېمە ئۈچۈن ئۇنداق مۇجادىلىشىدۇ، داۋۇل-دولىشىدۇ؟ بۇ ئەسلىدە ماددا ھېچقانداق بىر كۈچكە ئىگە بولمىغان گەپ دېسە، شۇنىڭ جەھىتىدىن ئىبراھىم ئەلەيھىسسالام بىلەن نېمە قىلدى؟ ئۇ ئۆزىنىڭكى رەب ئىكەنلىكىنى ئىسپاتلايمەن دەپ، مەن ئاشتاق ئاللاغا قارشى، مەن مۇشتاق قىلغانلىقچە نېمىشقان قىلىشى، شۇ جەھىتىدىكى ئۇنىڭغا ئاللا تائالا پادىشاھلىقنى بەرگەن. مانا ئاشۇ، شۇ ۋاقىت ئۆزىدە مۇشۇ نېمە، ئىراقنىڭكى مۇشۇ شىمال تەرەپ بولغان مۇشۇ تۈركىيە، شۇنداق مۇشۇ ئەتراپنىڭ ھەممىسىنى مۇشۇ نېمە قىلغان، باشقۇرىدىغان چوڭ بىر ئىمپېراتور ئىكەن. بۇ باشقۇرۇش نېمىسىنىڭ ئۆزىنى ئاللا تائالانىڭكى نېمىسى ئۇ بېرىدىغان بىر ئادەمگە بولغان بىر نېمىسى ئۇ ئىنئامى، بىر ئىشى. ئىشى بولغاندىكىن شۇڭا قۇل ئىللاھۇممە مالىكەل مۇلك. ئاللا تائالا پۈتۈن مۈلۈكنىڭ نېمىسى، پادىشاھسى. خالىغان كىشىگە بېرىدۇ، خالىغان كىشىگە نېمە قىلمايدۇ، بەرمەيدۇ. خالىغان كىشىنى ئېزىز قىلىدۇ، خالىغان كىشىنى خار قىلىدۇ دېگەن نېمە ئايەت بار. ئۇنداق بولغاندىكىن بىر ئادەمنىڭ پادىشاھ بولۇش، باشلىق بولۇش بولماسلىقى ئۆزى ئاللا ئۇ ئادەمگە بەرگەن نېمىسى ئۇ بىر ئىنئامى. مانا بۇ ئاللا تائالا مۇشۇنداق نەرسە كېرەكنىڭ ئۆزىنى مۇشۇ پادىشاھنى بەرسە، 400 يىل ئۆمۈر كۆرۈپتىكەن-دە. شۇڭا بۇ، شۇنىڭغا قاراپ مەن ھەم خۇدا بولۇپ كەتتىم. قاراپ باقسا ھەممە ئادەم كىرىپ، ھەتتا ئۇنىڭ ئادىتى پۈتۈن ئاشلىقنى ھەممە يىغىۋالىدىكەن. يىغىۋېلىپ، ئاش قاچانكى، ئاش ئۆزىنىڭ قېشىغا كىرىپ، بىچارە ئادەملەر، ئاش كەلگەندە ئۇنى باش ئۇرۇپ، ئاش تازىم قىلسا، ئاندىن كېيىن بېرىدىكەن. ئۇ مېنى خۇدا دەپ، خۇدا دەپ باش ئۇرۇپ، ئى بىزنىڭ رەببىمىز دەپ، ئاشۇ يالۋۇرۇپ، ئاشۇ تازىم قىلىپ، جىقىرىپ، ئاشۇنداق قىلسا، ئاندىن كېيىن بېرىدىكەن. شۇ ۋاقىتتا ئىبراھىم ئەلەيھىسسالام كەلگەندە، كەلگەندىن كېيىن ئىبراھىم ھېلىقى، سەن نېمە ئىش قىلمايسەن؟ دېگەندىن كېيىن، مەن نېمە ئىش قىلدىم مەن؟ مەن مېنىڭ رەببىمگە قىلىمەن. دېگەندىن كېيىن، رەببىڭ دېگەن كىم؟ رەببىم نېمە بولدى؟ مەن مۇشۇنداق قۇياشنى مانا شەرقتىن چىقىرىپ، مۇشۇنداق ئەكېتىپ ئالغان زات دېگەندىن كېيىن، ئۇنداق بولسا، مانا تىرىلدۈردى ۋە ئۆلتۈردى دېگەندىن كېيىن، ھە، ئۇنداق بولسا، كەل، مەن يەردە ئەمسە، مەنمۇ ئۆلتۈرىمەن ئىككى ئادەم دەپ ھال قىلدى. مۇنداق بىر رىۋايەتچۇ بار. دېمەك، ئاللا تائالا بەرسە بۇنىڭكى ئەڭ نېمە ناچار يېرى، بەرگەن ئادەمگە تۇزكورلۇق قىلىپ، يەنى بىر نەرسە بەرسە يۈزىگە ئۇرۇپتۇ دېگەن دەپ بىر تەمسىل باردىغۇ ئەمدى. مانا مۇشۇنداق قىلىپ، مۇشۇ سەۋەبتىن مۇشۇنداق نېمە قىلغان گەپ بۇ، مۇشۇنداق چوققان گەپ دەيدۇ. يەنى سەۋەبچى بولدى. مانا بۇ كىشىگە، ئۇ كىشىنىڭكى مانا نېمە قىلىشى، چېكىدىن ئېشىپ كېتىشى ئاللا تائالانىڭكى نېمەتلىرىگە، مانا نېمە قىلدىكى، يا شۇ، نېمە، سەۋەب بولدى. شۇ كىشىگە، ئۇ كىشىنىڭكى ئاللاغا بولغان نېمەتلىرىگە نېمە قىلىش، تۇزكورلۇق قىلىش. كۆزگە ئىلماسلىق. ئۇنتۇلۇش. مەن مۇشۇ ئىشنىڭ ئۆزى ئاشنىڭغىكى مەن نېمە مۇنازىرىلىشىشكە، مەن ئىلاھ، مەن قىلالايمەن دەپ دوۋلىشىشقا ئاش ئىش شۇ سەۋەبچى بولدى دەيدۇ. چۈنكى ئىنساننىڭكى ئەسلى تەبىئىتىدە ئاشتاق ھەددىدىن زىيادە بەك يۇقىرى بولۇپ كەتكەن ۋاقىت ئۆزىدە جەزمەن خاتا ئىشقا كېتىپ قالىدۇ. بۇ نېمە؟ قانۇنىيەت. چۈنكى قۇرئانى كەرىمدىمۇ باش تەرەپتە ئاشتاق دەيدۇ. نېمە دەيدۇ؟ كەللا ئىنسان، كەللا ئىننەل ئىنسانە لەيەتغا ئەن رائاھۇستەغنا. ھەرگىز ئۇنداق ئەمەس. ئىنسان چېكىدىن ئاشقان ۋاقىت ئۆزىدە چېكىدىن ئېشىپ كېتىدۇ. چېكىدىن ئاشقان ۋاقتى، چېكىدىن ئېشىپ كەتتى دېگەن كۆرگەن ۋاقتىدا ھەممە نەرسە مەن نېمە قىلدىم؟ بۇنىڭ ئېھتىياجىم يوق، مەن بايىپ كەتتىم دېگەن ۋاقتىدا، ھەممە نەرسە كۈچۈم يەتتى دېگەن ۋاقتىدا چېكىدىن ئېشىپ كېتىدۇ بۇ ئىنسان. ئۆزىنىڭ ھەددىنى بىلمەي ئاشۇنداق يۇقىرى دەرىجىگە مۇشۇنداق چوق قىلىدىغان نېمە ئايەت بار. ئايەت بولغاندىكىن بۇنىڭغا قارىتا بۇ نەمرۇتمۇ شۇنداق قىلىقلىق. شۇنداق چوق قىلىقلىق دەيدۇ. مانا بۇ كىشى كىمتى؟ نەمرۇد، نەمرۇد ئىبنى كەنئان. ئۇنىڭكى ئاتىسى كەنئانكەن. كەنئاننىڭ ئۆزى نەمرۇد ئىبنى كەنئان ئىبنى سام ئىبنى نۇھ دېگەن مۇشۇنداق نېمە رىۋايەت شۇ باركەن. يەنە بەزىلەر بۇ كەنئان ئىبنى كەرش بىلمە دەپ يەنە ئۈچ تۆت نېمە قىلىپ بىر قانچە ھەر خىل نەسەبتە ئاشۇنداق باركەن. بۇنىڭكى ئۆزى مانا ئەرەب يېرىم ئارىلىدا شۇ ۋاقىت ئىراقتا ئاشۇنداق ئۆتكەن بابۇل ئىمپېراتورلۇقى دەۋاتقان ئەڭ چوڭ ئىمپېراتورلۇقنىڭكى ئەڭ مەشھۇر شۇكەن. شۇ دەيدۇ نەمرۇد. ئىز، بۇ يەردە ئىزنىڭ ئۆزى ھاجىدىن نېمە؟ بەدەل. يەنى سەن مۇشۇنداق ھۆججەتلەشكەن، مۇنازىرىلەشكەن ئادەمگە قارىمامسەن دېگىنى، يەنى نېمىگە قارىمامسەن؟ ئۇ بىر ۋاقىتتىكى، شۇ بەدەل شۇ. ئۇ بىر ۋاقىتتىكى دېدى ئىبراھىم. ئۇ ۋاقىتتاكى شۇ ئىبراھىم دېگەن ۋاقىتتىكى گەپنى ئۆزى دەپ بەرمەي قارىمامسەن؟ نېمە دېدى دېسە، قال له. دېدى بۇ ھېلىقى نەمرۇد ئىبراھىمغا، مەن رەببۇكەللەزى تەدئۇنە ئىلەيھ. مېنى سېنىڭكى بىزنى قىچىرىدىغان بىر ئىلاھىڭ، رەببىڭ كىم دەپتۇ. كىم دېگەن ۋاقتىدا ئىبراھىم ئەلەيھىسسالام شۇنداق دەپتۇ. نېمە دەپتۇ؟ رەببىيەللەزى يۇھيى ۋە يۇمىت. مېنىڭكى رەببىم نېمە ئۇ؟ مېنى تىرىلدۈرىدىغان ۋە ئۆلتۈرىدىغان زات شۇ، شۇ. سەن مېنى تارىختا بۇيان نېمە قىلىۋاتىدۇ، ھازىر كۆزۈڭ كۆرۈۋاتىسەن. ھەم تىرىلىپ تۇغۇلۇۋاتىدۇ، ئۇنىڭدىن كېيىن ئۆلۈۋاتىدۇ. مەن مۇشۇ كىشىنىڭكى، مۇشۇ كىشىنى قىلىۋاتقان زات ئۆزىچۇ شۇ. ئۇ مېنىڭ رەببىم بولىدۇ. رەب دېگەن مۇشتاق بولىدۇ. ئۇنداق سەن ئەمەس، دەپتۇ. يەنى بۇ يەردە مېنىڭ رەببىم تىرىلدۈرىدۇ ۋە ئۆلتۈرىدۇ دېگىنى، يەنى ھايات ۋە ماماتنىڭ ئۆزى جىسىمدىكى ھايات ۋە ئۆلۈكنىڭكى ئۆزىنى ئاللا يارىتىدۇ دېگەن گەپ. يەنى ئۆلتۈرىدۇ دېگەن گەپ ئۆلۈكتىن ئىبارەت بولغان، تىرىلدۈرىدۇ دېگەن تىرىلدۈرۈشتىن ئىبارەت بولغان نەرسە ئاللا ياراتقان. ئاللا يوق يەردە بار قىلىپ مۇشتاق ئىش بۇ، دەپتۇ. دېگەندىن كېيىن شۇڭا بۇ نەمرۇد ھېلىقى ئادەم شۇنداق دېدىكى، ئەنە ئۇھيى ۋە ئۇمىت. مەنمۇ نېمە قىلىمەن؟ تىرىلدۈرىمەن، مەنمۇ ئۆلتۈرىمەن دەپ ئاپىرىپلا ئىككى ئادەمنى قىچىرىپ ئەكىرىپ ئۆلتۈردى ئەمدى. بىرىنى ئۆلتۈرۈپ يەنە قويۇۋەتىدۇ. يەنى مەنمۇ تىرىلدۈرىمەن، مەنمۇ ھاياتلىق بېرىمەن، مەنمۇ ئۆلتۈرەلەيمەن. ئۆلتۈرۈش بىلەن، ئەپۇ ئۇنىڭدىن ئەپۇ قىلىش بىلەن دەپ مۇشۇنداق دەپتۇ. شۇڭا قىچىردى بۇ ئىككى ئادەمنى، شۇنى قىچىرىپ، ھېلىقى دۇن ئۆزى ھەپس قىلىپ، شۇ تۈرمىگە سولىغان. شۇڭا ئۇنىڭ ئىككىسى بىرسىنى ئۆلتۈرۈپتۇ، يەنە بىرسىنى قۇپ قويۇپتۇ. قۇپ قويۇپ ئاپىرىپ، كۆردۈڭمۇ؟ مەنمۇ قىلدىم، مەن ئىلاھ دېگەن مانداققۇ، مەن ئىلاھ دەپتۇ. مانا بۇنى ئىبراھىم ئەلەيھىسسالام بۇ نەمرۇدنىڭكى دۆت ئىكەنلىكىنى كۆرۈپتۇ. ئۇقماپتۇ گەپنى-دە. مېنىڭ رەببىم تىرىلدۈرىدۇ، ئۆلتۈرىدۇ دېسە، بۇ نېمە دەپتۇ ئۇ؟ مۇشۇنداق قىلىپ قىلىدىغان ئىش ئوخشايدۇ دەپ، دۆت ئۇقماي، ما ھاياتلىقنى بېرىدۇ، ما ھاياتلىق ۋە ئۆلۈمنى ئىنشا قىلىپ، يوغان بۇرۇن يوقتى، ئۇنى پەيدا قىلىپ، يېڭىدىن قىلىدىغان زات دېسە، ئۇ گەپنى چۈشەنمەي ئاپىرىپ، تىرىك تۇرغان ئادەم بىرسىنى قۇپ قويۇپ، يەنە بىرسىنىڭ نېمىسىنى ئۆلتۈرۈپلا، مەن مۇشۇنداق قىلدىم دەپ دۆت دېگەن ئاشۇنداق كۆردى. كۆرگەندىن كېيىن، ئانا ئىبراھىم ئەلەيھىسسالام مۇنداق قاراپ، نېمە دەيدۇ ئاندىن كېيىن؟ رەسمىي بۇ، ئۇ كۆز كۆرگەن، ئاشۇ ھېسسىي ئەزا ئۇقىدىغان بىر دەلىلنى ئەكېلىدۇ. قانداق؟ شۇ چاغدا ئىبراھىم ئەلەيھىسسالام دېدى. مەن يۆتكەن ھالەتتە يۇقىرىقى ئاش دەلىل پاكىتتىن ئوچۇقراق، مەن ئوچ نېمە، ئاشكارىراق بىر دەلىلگە يۆتكەن ھالەتتە مۇنداق دېدى. سەن ما گەپنى ئۇقمىدىڭ؟ ئۆزەن مەنمۇ قىلالايمەن دەپ، بىر ئىشنى قىلىپ، ئادەم ئەقلى ئۆتمەيدىغان كىشىنى دۆت قىلىپ دەۋاتىسەن. ئۇنداق بولسا، جەزمەن، ئاللا تائالا قۇياشنىڭ ئۆزىنى مەشرىقتىن ئەكېلىدۇ. يەنى مەشرىق تەرەپ چىقىرىۋاتىدۇ. ئۇنداق بولسا سەن قۇيسا رەب بولساڭ سېنىڭ دېگىنىدەك، ئۇنداق بولسا سەن بۇ قۇياشنىڭ ئۆزىنى مەغرىب چىقىرىپ باقايمىسەن، دەپتۇ. يەنى دېمەك، ئىبراھىم ئەلەيھىسسالام نېمە دەيتتى دەپ، ئۇ يەردە جارقىراپ، ۋارقىراپچۇ قىلماپتۇ. قانداق قىپتۇ؟ يەنى دېمەك، مۇشۇ دەۋەتنىڭكى ئۇسۇلى ۋە شەكلىنى ئۆزىنى مۇئايەتتە نېمە قىلىدۇ؟ بۇ يەردە كۆرسىتىدۇ. كۆرسىتىپ، قانداق قىلىش كېرەك؟ مانا ئاش مۇنازىرىنىڭ ئۆزىنى چوڭ ئۇدئۇ ئىلا سەبىلى رەببىكە بىل ھىكمەتى ۋەل مەۋئىزەتىل ھەسەنە ۋە جادىلھۇم بىللەتى ھىيە ئەھسەن دېگەن نېمە بار؟ ئايەتلەر بار. مۇشۇ مۇنازىرىلەشكەن ۋاقتىدا، مۇشۇنداق تەبلىغ ئەھكام قىلغان ۋاقتىدا ناھايىتى چىرايلىق، ئەقىلدىن ئۆتكۈدەك دەرىجىدە رەسمىي دەلىل پاكىتنى ئەكېلىش ئارقىلىق ئاندىن كېيىن خەقنى نېمە قىلىش كېرەك؟ ئۇنىڭدا دەۋەتچۇ قىلىش كېرەك. مۇشۇنداق قىلىدۇ. شۇنىڭ بىلەن پەتى بىھا، سەن ئۇ قۇياشنىڭ ئۆزىنى كەلتۈرگىن، كۈن ئولتۇرۇش تەرەپكە چىقىرىپ باققان ئەمىسە، دەپتۇ. دېگەندىكى شۇنىڭ بىلەن نېمە بولدى ئاندىن كېيىن؟ پەبۇھىتەللەزى كەپەر. يەنە كاپىر بولغان نەمرۇد شۇنىڭ بىلەن ماتچۇ بولدى. دەيدۇ. يەنى مات بولدى دېگەن گەپ نېمە؟ تۇھبەر، تۇھەببەر ۋە دەھشە. تەھەببەرە ۋە دەھشە. شۇنىڭ بىلەن ئۇ نېمە قىلدى؟ ئۇ تەھەييەرە ۋە ھەيران قالدى. يەنى ئەقلىنىڭ ئۆزى نېمە دېگەن گەپنى ئۇقالماي دەپ مۇشتاق قالدى ۋە دەھشەتكە چۈشتى. ناھايىتى قورقۇنچ، نېمە دەيدىغانسەن دەپ مۇشتاقچۇ قىلىپ كەتتى. يەنى مات بولدى دەيدۇ. يەنى ئەقىل ھوشى نېمە كېلىشىنى ئۇقالماي، كۆز كۆرگەن نەرسە كۆرسەتكەندىن كېيىن، ئاندىن نېمە بولدى؟ ئۇنىڭ مات بولدى-دە. مات بولغاندىن كېيىن، شۇڭلا ئۇ يەردە قانداق قىپتۇ ئاندىن كېيىن؟ ئۇ يەردە ئاندىن كېيىن مات بولغاندىن كېيىن، ھە دەپ ئاندىن كېيىن بۇنىڭ كۈچى يەتمەي ئاندىن. يەنى دېمەك، مۇشۇ دەلىل ئەقلىي ئارقىلىق مۇشۇنداق نەرسە ئۆزى مەغلۇپ بولغاندىن كېيىن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى نەمرۇتمۇ ئاندىن كېيىن باشقا ئۇسۇلنى قوللىنىپ، ئاپىرىپ ئاندىن قورقۇتۇپ، مەن سېنىڭ ھاكىمىيىتىڭ بار، ئۆلتۈرىمەن، نېمە دەيسەن سەن دەپ ئاپىرىپ ئاندىن كېيىن ئۇ چاغدا ئۆزىگە ئىبراھىم ئەلەيھىسسالام قوغلاپ ئاشۇ چىقىرىپ ئاشۇنداقچۇ قىلىدۇ. مانا كۈنىمىزدىكى مۇشۇ كاپىرلارنىڭكى قىلىۋاتقان مۇشۇ ئىشلىرىمۇچۇ شۇ. نېمە مۇشۇ؟ بۇلار بىلەن ھېچقانداق ۋاقىت ئۆزىدە دەلىل پاكىت بىلەن مۇنازىرە قىلمايدۇ، ئۇنىمايدۇ. ئۇلارنىڭكى ئۆزى جەزمەن بىز ئۇنىڭ ئۈستىدىن غەلىبە قىلىمىز. نېمە ئۇ؟ بىز چۈنكى ھەق. بىزنىڭكى دەۋاتقان بۇ ھەقىقەت نېمە ئۇ؟ ئۇ راست. ئۇ ئەقىلگە مۇۋاپىق ھەم مەنتىقچە ئۇ ئۇيغۇن. ئۇيغۇن بولغاندىكىن بۇلار ئەمەلىيەتتە نەچچە قېتىم نېمە بولۇقلۇق؟ مەغلۇپچۇ بولۇقلۇق. ھەم ئەمەلىيەتتە ئۆزىمۇ ئۇقىدۇ. پەقەت ئۆزىنىڭكى قورال كۈچى ۋە ئىمتىيازىغا ئاساسەن شۇ گەپنى قىلىۋاتقانلارنى تۇتۇپ ئاپىرىپ سولاپ، ئۇنى ئاغزىنى ئېتىپ دەپ مۇشۇنداقچۇ قىلىدۇ. ئۇنى كۈچى يەتمىگەندىكىن ئاندىكى بۇلار تۈرمىگە سولايدۇ. مانا ئاشقۇن، بۆلگۈنچى، ئانداق، مۇنداق، مانا ۋەتىنىمىزنى بۆلۈشنى ئىرادە قىلىۋاتىدۇ. بىزنىڭكى ما دۆلىتىمىز قارشى چىقتى دەپ، ئۇنىڭدىن باشقا دۇنيانى ما تېررورىست، مۇتەئەسسىپ، مۇشۇنداق ئەسكىلى بۇلار دەپ ئولتۇرۇپ، ئاندىن كېيىن بۇ قالپاقنى كىيدۈرۈپ، ئاندىن كېيىن ئۇلارنى تۇتۇپ سولاپ، ئاندىن ئاتىدىغان ئېتىپ ئۆلتۈرۈپ مۇشۇنداقچۇ قىلىدۇ. بۇ، مانا ھەقىقەت بىلەن توغرىنىڭكى، ئادالەتنىڭكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىدىكى بولغان سىنىپىي كۈرەشنىڭ ئۆزى مۇشۇنداقچۇ داۋاملىشىدۇ. بۇ شۇ ۋاقىتتىن تارتىپ ئاشۇنداق بارتى، تا كۈنىمىزگە كەلگۈچە بۇ بار. بۇچۇ بار. ئەمدى ئۇنىڭغا دېسەك، ئەمدى يا بۇ بىز داۋالار، بۇدا مۇنازىرىلەشسەك ئۇنداق قىلالمايدۇ. سەن بىر ئەركەكتەك بولۇپ، بىر ئىنساندەك بولۇپ ئاندىن كەل. ئۇ يەردە ئۇ بۇنىڭ پۇچقاقتەك نېمە ئىكەنلىكىنى ئۇقۇلالمايدىغان ئادەم ئۇنداق، مۇنداق دېسە، ئۇنىڭ بىلەن بىر نەرسە قىلالمايدۇ، شەيتانىي ئىنسان بىلەن قىلالمايدۇ. رەسمىي قەلبىڭ ساپ بولۇپ، زادى رەسمىي خۇلۇس نىيەتتە بولۇپ، ئاندىن قىلساڭ، ئۇ چاغدا ھېچقانداق جىق ئادەملەر تارىختا بۇيان ئۇ گەپنى ئاڭلىمىسا، ئۆزى ئەقلىنى ئىشلىتىش ئارقىلىق ھەر ئادەمنىڭ بار، مانا، مۇسۇلمان بولۇپ كۈنى كۈنى بولۇپ كېتىپ قالغان. ۋە ئاللا تائالا مانا زالىم قەۋملەرنى ھىدايەتچى قىلمايدۇ، ئەنە شۇ. مانا ئاللا تائالا نېمە دېگەن يۇقىرىدا؟ كاپىر بولغان كىشىلەرنىڭكى ئەۋلىيالىرى نېمە دېدى؟ تاغۇت دېدى. تاغۇتنىڭكى ئۆزى ئۇلارنى نۇردىن زۇلۇمغا چىقىرىدۇ دەپتى. ئۇنداق بولغاندىكىن ما نەمرۇتنىڭ ئۆزى مانا نېمە قىلدى؟ ئاشۇ ئۆزىنىڭكى مانا نۇر ئاشۇ تۇرسا، ئۇنى ئاپىرىپ خەقنىڭ ئۆزىنى ئۆلتۈرۈپ، مەن زۇلۇمغا چىقىرىمەن دەپ پۈتۈن ئەسكى ئىشلارنى ھەممىنى چوق قىلدى. مانا مۇشۇنداق دەيدۇ. ئاللا تائالا مۇشۇنداق زالىملارنىڭ ئۆزىنى ھېچقانداق ۋاقىتتا توغرا يولغا نېمە قىلمايدۇ، باشلىمايدۇ. توغرا يولغا باشلىمىغاندا نېمە؟ ھىدايەت قىلمىغانلىقىنى. ئەنە ئاش پېتىم ئۆلۈپ، بۇ دۇنيادىغۇ، ئەمدى نەمرۇتنىڭكى نېمىسىنىڭ ئۆزىدە، بۇ ھەتتاكى چېكىدىن ئېشىپ، ئەسكەرنىڭ ھەممىنى يىغىپ، سەن نېمە دەيسەن دەپ ئىبراھىم ئەلەيھىسسالامغا نېمە قىلىپ، زوتالىق قىلىپ، مەن سېنىڭ ئىلاھىڭ بىلەن ئۇرۇشىمەن دەپ چىقىپتىكەن. ئاشۇ ئەسكەرنى كۆتۈرۈپ. شۇ چاغدا ئاللا تائالا پاشىدىن ئىبارەت بولغان ئەسكەرنى ئەۋەتىش ئارقىلىق ھەممە ئەسكەرنىڭ ئۆزىنى ئاشۇ، شۇ پاشىنىڭ ئۆزى ئاشۇ گۆشلىرىنى يەپ ئۇسقان ھالەتكە قويۇپ قويىدىكەن. ئەمما نەمرۇتنىڭكى ئۆزىگە ئاللا تائالا بىر پاشىنى ئەۋەتىش ئارقىلىق قۇلىقىدىنمۇ بىر يەردىن كىرىپ، مېڭىسىنى ئۇ يەرگە قوچۇپ، مۇشۇ بىر قانچە كۈن شۇنىڭ ئىچىدە ئاشۇ، شۇ كېسەل بىلەن ئاشۇ ۋەيجان بولۇپ، قاچانكى ئۇ ئادەم بىر ئۇرسا، كاللىسىنى بولقا بىر نەرسە بىلەن، ئاندىن كېيىن بۇ راھەت تاپتىم دەپ، ئۇ خوش بولۇپ كۈلۈپ قالىدىكەن. مانا مۇشۇنىڭ سەۋەبىدىن ئۆلۈپ كېتىپتىكەن. مۇنداق جازا بەردى ئاللا. ئاللا تائالا ھىدايەت قىلمايدۇ، زالىم قومنى ھىدايەت قىلمايدۇ. مانا زالىم قومنىڭ ئۆزى نېمە بولۇشقا، نېمە بىلەن زالىم بولغان؟ كاپىر بولغانلىقى سەۋەبىدىن ھۆججەتتە نېمە بولۇشتا؟ مەغلۇپ بولۇشتا. ھۆججەتكە مەغلۇپ بولۇشتا دېگەن نەرسە بىلەن، نەرسىگە ئاندىن كاپىر بولۇش بىلەن نېمە قىلدى؟ ئۇ مەغلۇپچۇ بولدى. مەغلۇپ بولغان زالىم بولدى. زالىم بولغاندا بۇنداق بىر كىشىلەرنىڭ ئۆزىنى ئاللا ھىدايەتچۇ قىلمايدۇ. أو كالذي مر على قرية وهي خاوية على عروشها قال أنى يحيي هذه الله بعد موتها. ياكى كۆرمەمسەن. مانا ئىككى ۋەقەنى ئاللا تائالا بۇ يەردە دەيدۇ. بىرسى بۇ ئاللا تائالانىڭكى مۇئمىنلارغا ئىگە چىقىپ، كاپىرلارغا ئىگە چىقماي، مۇشۇنداق ھالەتتە بولۇشنىڭ ئۆزى خاتا، مۇشۇنداق ئىدېئولوگىيەنىڭ ئۆزى بولۇشنىڭ ئۆزىنى بىرسى ئىبراھىم ئەلەيھىسسالامنى كەلتۈردى، يەنە بىرسى نېمە؟ تۆۋەنكى قىسسىدىچۇ بۇنى كەلتۈردى. تۆۋەنكى قىسسىنىڭ ئۆزى، مانا ئۆلىمالىرىمىزنىڭ دېيىشىنىڭ ئۆزىدە، بۇ ئۇزەير ئەلەيھىسسالام دەپ بىر پەيغەمبەر ئۆتكەن، ئۇزەير نۇشيامۇ دەپ. شۇ پەيغەمبەرنىڭ دەۋرىدە مۇشۇنداق ئۆتكەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بولغان ۋەقەنىڭ ئۆزى مۇشۇ پەلەستىننىڭ قۇدۇس دېگەن يەردە شۇ بوپتىكەن. شۇ ۋاقىتتا ئۇزەير ئەلەيھىسسالام ئېشەكتە كېتىپ قالسا، بىر مۇنچە يەرنى كۆرۈپ، قاراپ باقسا، ھېلىقى ئۇرۇشنىڭ ئۆزىدە، ئانا ھېزقىل دېگەن ئادەمنىڭ ئۆزى، ئانا يۇقىرىدا ئوقۇدۇق. ئاشۇ يەردە مۇشتاق، مۇشتاق قىلىۋاتىدۇ، ئاماقىل. سىز مۇشۇنداق ئۆلتۈرگەندە ئۇرۇش قىلدى، جىھاد قىلدى دېسە، قورقۇپ كېتىپ بۇلار نېمە قىلدى، ئانا قېچىپ كېتىدۇ. قېچىپ كەتكەندىن كېيىن ئاندىن ئاتا ئۇلار يەنە ئۆلتۈرۈۋاتىدۇ. ئۆلتۈرۈپ ئاندىن كېيىن تىرىلدى. شۇ ۋاقىت ئۆزىدە ئەنە ئاشۇ دۇئاسى ئىجابەت بولدى دېدۇق. شۇ ۋاقىت ئۆزىدە شۇ بىرسى ئۈزەير دەيدۇ، ئۈزەير دېگەن شۇ يەھۇدىينىڭ ئىچىدىن چىققان پەيغەمبەر. شۇنىڭ بىلەن بۇ ئۇنى كۆرۈپ ئاندىن كېيىن بۇ ئەمدى ئۇ ئىشىنىدۇ. ئىشىنىپ بۇنى قاراپ ئاللا تائالا بۇنى قانداق بىر بۇنداق ئۆلتۈرۈپ تىرىلدۈرىدىغاندۇ دېگەندىن كېيىن ئەمدى ئاللا شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئىنساننى ھەممىنى تىرىلدۈرۈپ ئۇ يەردىكى ئاشتاقچۇ كۆرسىتىدىغان گەپ. مۇشۇنداق نېمە قىلغان گەپ، كۆرسەتكەن گەپ. ئاندىن كېيىن بۇ ئۇزەيرنىڭكى ئا گېپىدىن يەنە بىر نېمە بار. ئەمدى بۇ ئىسرائىلىيە بولسىمۇ، بۇ نېمە قىلالمايدۇ، ئەمما شۇنداق بولسىمۇ، ئەمدى بۇ ھېلىقى ئاشۇنداق بولغاندىن بىر يەر نېمە قىلىپ بىر ئىش بولىدىكەن، ئاندىن بىر ئايال بولىدىكەن، ئايال بۇنى دەپ بەرگەن، دەپ بەرگەندىن كېيىن، ئاندىن كېيىن مۇشۇنداق قىلىش ئارقىلىق، ۋاي، ئايالنىڭ قانداق ئىكەن، ئۇزەير دەپ بەرگەن، ۋاي، رەسمىي پەيغەمبەركەن دەپ، ئاندىن كېيىن تەۋراتنى ئەكىرىپ مۇشۇنداق نېمە قىلغاندىكىن، ئاندىن كېيىن بېرىپ بۇ يەھۇدىيلارنىڭ ئۆزى مۇشۇنداق، مۇشۇنداق قىلدىم دەپ ئەمەلىيەت كۆرسىتىدىكەن. كۆرسەتكەندىن كېيىن ئۇ چاغدا مۆجىزىسى بىلەن بۇ يەھۇدىيلارنىڭ ئۆزى بۇ ئاللانىڭ ئوغلى ئىكەن. ئاللانىڭ ئوغلى ئىكەن ئەمەسمۇ، مۇنداق ئۆلتۈرۈۋەتتى، مانا تىرىلدۈرۈۋەتتى، ئانداق قىلىۋەتتى، مۇنداق قىلىۋەتتى دەپ، شۇڭا شۇ ۋاقىت ئۆزىدە ئۇزەير ئىبنۇللا، ئاللانىڭ ئوغلى دەپ، ئاشۇ ۋاقىت ئۆزىدە يەھۇدىيلار ئۇزەير دېگەن ئادەمنىڭ ئۆزىنى ئاللانىڭ ئوغلى دەپتىكەن. شۇ بولغان ۋەقەنىڭ ئۆزىچۇ شۇ دەيدۇ. يەنە بىرسىگە، بۇ يەردە ئەللەزىدىن مۇراد، بۇ يەردىكى ھېلىقى ئۇ نېمە ئەمەس، بۇ بىر دىنسىز بىر ئادەمتى. ئاللا بۇ كىشىنىڭكى ئۆزىگە شۇ ۋاقىتتا شۇنداق كېتىپ بارتتى، شۇنىڭ بۇ رەھىم قىلىپ ئاللا تائالا بۇنى رەسمىي مانا مۇشۇ ئادەم كۆرسىتىش ئارقىلىق ئۆلگەندىكى تىرىلىشنى رەسمىي خەق ئىنسانىيەتكە ئۇقتۇرۇش ئۈچۈن مۇشۇنى دېگەن، دېگەن شۇ گەپ شۇ بار. ئايا كۆرمەمسەن، ئانداق بىر كىشىنىڭ ئوخشىشىدىكى، بەزى ئۆلىمالار كاپنىڭ ئۆزى ئوشۇق دەيدۇ، زىيادە دەيدۇ. بۇ يەردە ئەمدى كاپ زىيادىدۇر دەيدۇ. يا كۆرمەمسەن دېگەن گەپ، يەنى ئەللەزى دېگەن گەپنىڭ ئۆزى ئەرئەيتەللەزى. نېمە؟ ئايەدىكى ئەلەم تەرە. ئايەدىكى ئەلەم تەرە ئىلەللەزى ھاججە دېدى. بۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئەۋ كەللەزى دېگەن گەپ، ئايەدىكى ئەللەزى ھاججە ئىبراھىم دېگەن گەپ. يەنى ئەلەم تەرە ئىلەللەزى، ئىلەللەزى ھا، نېمە؟ ئىلەللەزى مەررە دېگەن گەپ بولىدۇ. مەررە دېگەن گەپ بولغان شۇنىڭ ئۆزىدە دەيدۇ ئىمام سۇيۇتى، بۇ يەردە كاپنىڭ ئۆزى زىيادە دەيدۇ. نېمە دەيدۇ؟ زىيادە دەيدۇ. ئەمدى بۇ يەردە قۇرئانى كەرىمنىڭ ئۆزىدە ھېچقانداق بىر ھەرپ چېكىت ئوشۇق ئەمەس. ئەمما نەھۋىي قائىدىگە ئاساسەن، بالاغەت شەكىلدە كۆرۈنۈشتە بۇ ئوشۇق بولسىمۇ، لېكىن بۇنىڭكى مەنىسى بار. بۇ نېمە؟ بۇ يەردە تەكىت. يەنى بۇ ۋەقەنى ئادەتتە بۇ نېمە دېگەندە، مۇنداق دىققەت قىلغاندا ناھايىتى بۇنى دىققەت قىلسۇن دەپ، مۇشۇ ئوقۇغان چۈشەنگەن ئادەم، ئاندىن بۇ يەردە دىققەت قىلغاندىكىن ئۇنىڭدىن كېيىن ئۇ مەزمۇن دىققەت قىلىدۇ. شۇڭا بۇنى قوزغاش ئۈچۈن، تەكىتلەش ئۈچۈن مۇشۇنداقچۇ كەلدى دەپ نېمە قىلىمىز، ئۇ چاغدا چۈشىنىمىز. ئايا كۆرمەمسەن، كۆرمىدىڭمۇ سەن؟ ئاندا بىر كىشىنىڭكى، مەن ئۆتتى، ئۇ كىشى بىر يېزىنىڭ قېشىدا ئۆتۈپ قالدى. ئۇ نېمە؟ بەيتۇل مۇقەددەس. مانا ئۇلاق مىنگەن ھالەتتە، ئېشەككىچۇ مىنگەن ھالەتتە ئۆتۈپتۇ. ئۇ ئادەم بىلەن مانا بىر تاغا سامان، بىر نېمە، بىر قاچا ھېلىقى سىقىلغان مېۋىنىڭكى سۈيىچۇ باركەن. بىر تاغا سامان دەپتىكەن، يەنە بىرسى ئاندىن كېيىن مېۋە سۈيى سىقىلغان بىر قاچا باركەن. شۇنىڭ بىلەن ئۆتۈپتىكەن. ئۇ كىمتى؟ ئۇزەيرتى. ئۇزەير. ۋاھالۇكى، بۇ يېزىنىڭكى ئۆزى نېمە ئىدى دېسە، مانا چۈشۈپ كەتكەن ئىدى، يەنى چۈشكۈچى ئىدى. ئۇ نېمىنىڭكى، ئاشۇ، ئۇ يېزىنىڭكى، مانا، ئۇ يېزا ھاۋىيەتۇن دېگەن يەنى چۈشۈپ كەتكۈچى ئىدى، يەنى ساقىت ئىدى. ئۆزىنىڭكى تورۇسىغا بارغان. يەنى شۇ يېزىدىكى ئۆيلەرنىڭكى نېمىسى بار، تورۇسلىغىچە نېمە قىلىپ كېتىپتۇ، چۈشۈپ كېتىپتۇ. ئۆي چۈشۈپ قالماي، يەر بىلەن يەكسان بولۇپ، ئاشۇ تورۇسىمۇ چۈشۈپ، ھېچقانداق ئۇقۇلالمايدىغان ئاشۇ ھالەتكە كېتىپتۇ دېگەن گەپ. بۇ چاغدا ئەلا ئۇرۇش دېگەن نېمە دېگەن گەپ؟ ئۇرۇش دېگەن گەپنىڭ ئۆزى ئەرشۇننىڭ جەمئىسى. ئەرشۇن دېگەن گەپ ساتما، يەنى سوقۇپ دەيدۇ، يەنى ئۆينىڭكى نېمىسى ئۇ، ئۆي تورۇسى، يەنى ئۆگزىسى دېگەن شۇ مەنىدە شۇ بولىدۇ. يەنى سۇقۇپىھا دەيدۇ. يەنى شۇ ئۆيلەرنىڭكى، يەنى بىنالارنىڭكى تورۇسلىرى. نېمىشقا بۇنداق بوپتىكەن بۇ ئىش دېسە، ماكاين دەيدۇ. مانا ئۇ يېزىنىڭ ئۆزىنى بۇختىنەسىر دېگەن بابۇل ئىمپېراتورلۇقىنىڭكى بۇختىنەسىر دەيدىغان بىر پادىشاھ ئۆتكەن. مۇشۇ بابىل ئىمپېراتورلۇقىنىڭكى بۇختى نەسىر دەپ ئاشۇ ئۆتكەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ مۇشۇ ھىجرەت نېمىنىڭكى، مىلادىنىڭكى 1200 يىلمۇ ئالدىدىكى بولغان ۋەقە. يەنى نەمرۇدتىن كېيىن ئالدى كەينىدە. شۇ ۋاقىت ئۆزىدە بۇ بۇختى نەسىر دېگەن ئاشۇ بابىلنىڭ پادىشاھسى شۇ چاغدا ھۇجۇم قىلىپ، بەيتۇل مۇقەددەس يەھۇدىينىڭ قولىدىكى شۇ ۋاقىت ئۆزىدە يەھۇدىينى ئۇ يەردە مۇستەملىكە قىلىپ، ئۇ چاغدا يەھۇدىيلارنى ئۆلتۈرۈپ، ئاشۇ تەۋراتنى كۆيدۈرۈپ، ئۇ چاغدا 50-60دەك يەھۇدىينى ئۆزىنى ئاشۇ قۇل قىلىمەن، ئىشلىتىمەن دەپ بابىلغا سۈرۈپ ئەكېتىپتىكەن. شۇ چاغدا ئاشۇ بەيتۇل مۇقەددەس شەھەرنىڭ ھەممىنى ۋەيران قىلىۋېتىپتىكەن. شۇ قىلىۋاتقان دەيدۇ. ئەمدى ئىمام سۇيۇتى بۇختى نەسىر دەپتۇ. ھەم بۇ ھېكايىنىڭ ئۆزىدە ئۇزەير دېگەن گەپنى چىقىپتۇ. ئەمما باشقىلار ئاشۇ ھېلىقى ھىزقىيال دېگەن ئادەم شۇتى دېگەن مۇنداق رىۋايەت ئوخشاش ئەمەس. دېگەندىن كېيىن ئۆتۈپ مۇشتاق بەيتۇل مۇقەددەسكە كېتىپ باردى-دە ئەمدى. كەتكەندىن كېيىن دېدى ئۇ ئادەم، «ئەننا يۇھيى ھازىھىللاھۇ بەئدە مەۋتىھا.» مانا بۇنى قانداقمۇ مانا تىرىلدۈرۈلسۇن، بۇنى ئاللا تائالا ئۇ نەرسە ئۆلگەندىن كېيىن. ھازىر ئۆلۈپ يوقاپتۇ. ھېچقانداق بىر نەرسە قالماپتۇ. مۇشۇ ئۆينىڭكى، مۇشۇ بىنانىڭكى ئىزىمۇ قالماپتۇ. ھەتتاكى تورۇسلىرى چۈشۈپ يەر بىلەن ئوخشاشلا مۇشۇنداق بولۇپ كېتىپتۇ. ئادەمنىڭ سۆڭىكىمۇ يوق. ئۇنداق بولغاندىكىن بۇنى ئاللا تائالا قانداقمۇ تىرىلدۈرىدىغاندۇ دەپتۇ. ئەمدى بۇ يەردە ئەگەر پەيغەمبەر بولۇپ قالغان بولسا، ئاللا تائالانىڭكى تىرىلدۈرۈش دېگەن ئىشقا ئىنكار قىلمايدۇ. بۇ يەردە كەيپە دېگەن نېمە دېگەن گەپ؟ كەيپە دېگەن گەپ، مەن ئۇنىڭكى تىرىلدۈرۈشكە ئىشىنىمەن. ئەمما مۇشۇنچىۋالا نەرسە، ئادەمنىڭ ئۆزى ئۆلۈپ كېتىپتۇ، ھەممىسى شۇنداق گۆشلىرىمۇ يوق، مۇشۇنداق بولۇپ كېتىپ، سېسىپ، ئىچىگە كىرىپ مۇشۇنداق بولۇپ كېتىپتۇ. ھېچقانداق بىر نەرسە، ئۇسقانداق بىر نەرسە قېلىپ دەيلى. دېگەندىن كېيىن ئاللا تائالا بۇنى قانداق، يەنى قانداق شەكىل دەيدۇ. بۇ ئەسلىدە بۇنىڭ تىرىلدۈرۈلگىنى ئىنكار قىلمايدۇ پەيغەمبەر بولغاندىكىن. ئەمما بۇنىڭكى شەكلى قانداق قىلىدىغاندۇ، مەن بىر كۆرسەم بولدى دەپ، مانا تۆۋەندە دەيدۇ، ئىبراھىم ئەلەيھىسسالام شۇنداق قىلغان. شۇڭا مۇشۇنداق گەپنى شۇ دېگەن دەيدۇ. نېمىشقا؟ بۇ ئادەم بۇنداق، بۇ ئاللا تائالا بۇنى ئۆلتۈرگەندىن كېيىن قانداق تىرىلدى دەيدىغان گەپنى دەيدۇ دېسە، ئىستىئزامەن لىقۇدرەتىللا. مانا بۇ ئاللا تائالانىڭ قۇدرىتىنى ناھايىتى كاتتا ساناپ. ئاللا تائالا مۇشۇنداق كاتتا زات تۇرسا، بۇنى قىلىپ قانداق تىرىلدۈرىدىغان بۇ زاتنىڭ ئۆزى؟ مەن بىر شەكلىنى بىر كۆرۈپ باقسام بولدى، ئاللا قادىر زات بولغاندىن كېيىن، دەپ مۇشۇ گەپ دەپتۇ. شۇڭا دېگەندىن كېيىن ئاللا تائالا بۇ كىشىنى مانا توختىتىپتۇ، 100 يىل ئۆلتۈرۈپتۇ. شۇ دەرھال ئۆلۈپتۇ-دە، ئۆلگەندىن كېيىن 100 يىل بوپتۇ. 100 يىل بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ كىشىنى ئاللا تائالا قايتا تىرىلدۈرۈپتۇ. تىرىلدى دەيدۇ. يەنى ئەھيا. نېمىشقا دېسە، تاشۇكى بۇ ئادەمگە شۇ نېمىنى، مانا ئاشۇ ئۆلتۈرۈشنىڭكى قانداق ئىكەنلىكىنى كۆرسىتىش. ھە، قانداق كۆرسەتتىڭمۇ سەن مۇشۇنداق كەيپىيىتىگە، شەكلىگە سەن نېمە قىلدىڭ، مەن كۆردۈڭمۇ؟ دەپ مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئاللا تائالا ئۇنىڭدىكى بۇ 100 يىلدىكى بۇ نېمە قىپتىكەن ئۇنى، ئۇنى شۇ تىرىلدۈرگەن دەيدۇ. تىرىلدۈرۈپ ئاللا تائالا شۇنداق دېدىكى، كەم لەبىستە، قانچىلىك تۇردۇڭ دەپتۇ. يەنى مەكەستە ئۇنى، بۇ يەردە قانچىلىك تۇردۇڭ دەپتۇ. دېسە ئۇ ئادەم دەپتىكى، لەبىستۇ يەۋمەن ئەۋ بەئزە يەۋم. تۇردۇم مەن، لەبىستۇ يەۋمەن، بىر كۈن. بەلكى بىر كۈندىن ئازراق، ما يەردە ئەۋ دېگەن كەلىمە بەل مەنىسىدە. بەلكى مەن بىر كۈننىڭ بەزى، يەنى يېرىم كۈن تۇرغاندەك قىلىمەن. ھەممىسى ئەمەس دەپتۇ. ئۇنداق دېيىشنىڭ ئۆزىدە شۇ چاغنىڭ ئۆزىدە ھېلىقى ئاشۇ ئۇزەيرنىڭكى ئاشۇ ئېشەك مىنىپ ئۆتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە پېشىندىكى بولغان ۋەقە ئىكەن. پېشىندىكى بولغان ۋەقە بولغاندىكىن شۇڭا ئويلاپ، 100 يىل تۇرغان ئۇقماي، ئاندىن كېيىن، ۋاي، مەن پېشىندە ماڭغانتىم، شۇ چاغ يوقاپ كەتكەندەك، مۇشۇنداق بولغان، ئۇنداق بولغان بولسا، بىر كۈن ياكى، ۋاي، ياق، بەلكى يېرىم كۈندەك تۇرغان ئوخشايمەن، دەپ بۇ گەپنى قىلغان، شۇ دەيدۇ ئەمدى. نېمە ئۈچۈن دېسە، چۈنكى بۇ كۈندۈزنىڭ ئەۋۋىلى ئۇخلاپتىكەن، شۇنىڭ بىلەن ئۇنىڭكى روھى قەبز قىلىنىپتىكەن. ۋە ئىھيا قىلدى، ئاللا تائالا تىرىلدۈردى، كۈن ئولتۇرغان ۋاقتى. شۇڭا گۇمان قىلىپ قالدى بۇ يەۋمۇن نەۋم. پۈتۈن كەچكىچە مۇشۇنداق ئۇخلاپ ئۆتكەن ئوخشايمەن دەپتۇ ياكى يېرىم كۈن مۇشۇنداقچۇ ئۇخلاپ ئۆتۈپ كەتكەن دەپتۇ دەيدۇ. دېدى ئاللا تائالا، بەلكى تېخى سەن بىر كۈن ياكى بەلكى تېخى يېرىم كۈن، مۇشۇ بىر قانچە سائەت ئۇخلىدىم دەيسەن، بەلكى تۇردۇڭ سەن 100 يىل تۇردۇڭ. ئۆلۈك ۋاقتىدا. قارىغىن سەن، سېنىڭكى يېمەكلىرىڭگە قاراپ باق. شۇ ۋاقىت ئۆزىدە ئەنە ئاشۇ ئادەمنىڭ ئۆزى ئىككى خىل نەرسە بەپتىكەن. بىرسى ھازىر ھېلىقى ئىككى نەرسە ئالدىدا دېدۇققۇ، ھېلىقى ئەنجىر يېمەك، مېۋە-چېۋە، يەنە بىرسى ئاندىن كېيىن نېمە قىلىدىغان؟ ئاناسىنى مېۋە-چېۋىنىڭكى سۈيى، يەنە بىرسى سامان ياكى مۇشۇنداق يېمەكتەك بىر نەرسە قويۇپتىكەن. ئەشۇ دەيدۇ، بۇ يەردە بار ئەمدى. قېنى. مانا، قارىغۇسا سېنىڭ يېمىگىنىڭكى، يەنى ئەنجىرگە قاراپ باق. ۋە سېنىڭ ئىچمىگىنىڭكى مېۋە سۈيى. ئاشۇنىڭغا نېمە قىلغىن؟ قاراپ باق. ئۇ ھېچقانداق ۋاقىتتا ئۆزگەرمەپتۇ مانا. شۇ پېتىم تۇرۇپتۇ. يەنى ئۆزگەرمىدى ئۇ، زاماننىڭ ئاشۇنداق ئۇزۇن ئۆتۈشى بىلەن ئۆزگەرمىدى. بۇنى قاراپ باق. بۇ يەردىكى لەم يەتەسەننەھ دەپ، ھە دەپ مۇنداق قىلىشى ھا. ھا بىلەن دەيدۇ. دېيىلىپتۇ، ئۇ يەتەسەننەھنىڭ ئەسلى ساناھەتە دېيىلىپتۇ. ساناھەت. ساناھەت. ساناھە يۇسانىھۇ دەپچۇ مۇشۇنداق دەپتۇ. ئۇ چاغدا، ئۆزگەردى دېگەن گەپكە سەنە دېگەن گەپ. ۋە دېيىلىپتۇ، سەك چۈشۈندۇر سانەيتۇدىن. يەنى لەم يەتەسەننەھ دېگەن گەپنىڭ ئۆزى بۇ يەردە سەكتىپ تۇرۇش ئۈچۈن ئەسلى لەم يەتەسەننە، ئۇ يەردە توختاش ئۈچۈن ئۇ يەردە سەكتىنىڭكى ھاسىنى ئەكېلىدىغان گەپ. ھاكىسىنى ئەكېلىپ ئۇ چاغدا بۇنىڭ ھېچقانداق مەنىسى يوق، پەقەت ھە دەپ توختاشتى دەيدۇ. ۋە يەنە بىر قىرائەتنىڭ ئۆزىدە لەم يەتەسەننە ھانىڭ ئۆزى چۈشۈپ كەتتى دەيدۇ. لەم يەتەسەننەھ ئەمەس، لەم يەتەسەننە دەپتىچۇ ئوقۇيمىز. مۇنداقچۇ بار دەيدۇ. ئەمدى سەن سېنىڭكى يېمىكىڭ ۋە ئىچمىكىڭگە قاراپ باق. سەن ئەنجىر بىلەن، مانا ئەنجىرنى بىر يېمەكمىدىكەن. ئۇندىكى، مېۋە سۈيىنىڭكى ئۆزىنى يېمەكمىدىكەن. ئۇنداق بولغاندىكىن سەن ئۇنىڭغىچۇ قاراپ باق، ھېچقانداق ئۆزگەرمەيدۇ. 1100 يىلدا ياقى. ۋە قاراپ باق، قارىغىنسەن، سەن ئېشىكىڭگە نېمە قارا. سەن مىنىپ كەل، ئېشىكىڭگە، ئېشەك گۆشكە قاراپ باق دەپتۇ. قانداق دېسە، قانداق ئۇ ئېشەك؟ دېگەندىكى شۇنىڭ بىلەن ئۇ ئېشەكنى كۆرۈپتۇ، ئۆلۈك كۆرۈپتۇ. ئۆلۈك كۆرگەندىكى بۇنىڭكى ئۇسقىنى نېمە ئاپئاق تەلۇ، ئىشار نېمە قىپتۇ، ۋال، ۋال، ۋال پارقىراپ تۇرىدۇ. ئۇنىڭ گۆشىمۇ يوق، ئاي، نېمە ئېشەكنىڭ ئۇسقانلىرى ئاپئاق، ئۇنىڭ گۆشىمۇ يوق، ئاپئاق ۋال، ۋال قىپتۇ، كۈندۈز بولغاندىكىن. مۇشۇنداقچۇ كۆرۈپتۇ. مانا مۇشتاقچۇ ھالەت كۆرۈپتۇ. كۆرگەن 100 يىلدا ياق بولۇپتۇ. ئايەدە، يېمەك، ئىچمەك، ئايەدە، ھېلىقى نېمە، مېۋىسىنىڭ ئۆزى ئۆزگەرمەپتۇ. ئەمما ئېشەكنىڭ ئۆزى ئانىڭ قارىغان ۋاقتىدا بىر قەدەر ئۇ سېسىپ كېتىش تۆۋەن بولىدۇ. مېۋە-چېۋە بىلەن، نېمىنىڭكى، مېۋە-چېۋە بىلەن مېۋە سۈيىنىڭكى ئۆزى ئۇ بۇزۇلۇپ كېتىشى ئىشتىك بولىدۇ. ئىشتىك ئۆزى، ئۇ ئىشتىك بۇزۇلۇپ كېتىدۇ. ئەمما ئېشەكنىڭكى گۆشى ئۆلگەن، ئۆلسىمۇ ئانىلىسا كېيىن بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا بۇ ئەسلىدىكى ئادەت شۇ. ئۇنداق بولماستى، ئۇنداق بولماستىن، بەك ھېلىقى ئىشتىك ئۆزگىرىپ كېتىدىغان نەرسە ئۆزگەرمەكلىك، ئەمما ئۆزگەرمەيدۇ، ئۇزۇن مۇددەت تۇرىدۇ دېگەن نەرسە ئۇچۇ، ئۇ نېمە قىلىپ كېتىدۇ؟ ئۇ ئۆزگىرىپ كېتىدۇ. مانا شۇ نېمە ئۆزگىرىپ كېتىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ تەل نېمىسى بولدى، بولدى. مانا مۇشتاقچۇ قىلدى. مۇشۇنچە كۆردى. فەئەلنا زالىكە لىتەئلەم. نېمە ئۈچۈن قىلدۇق بۇ ئىشنى دېسە، قىلدۇق بىز بۇ ئىشنى تا شۇ بىلگەيسەن. ئەمدى ۋەلىنەجئەلەكە دېگەن گەپ ئۇ يەردە، فەئەلنا زالىكە لىنەئلەمە دېگەن گەپنى ئۆزىنى بۇ يەردە تەقدىر قىلىشى. چۈنكى ۋەلىنەئلەمە ئايەتتىن دېگەن گەپ ئاشۇ مۇقەددەرگە نېمە؟ ئەتپى دېگەن گەپ. يەنى بىز شۇ يۇقىرىقى ئىشنى ساڭا قىلدۇق، قىلىشىمىز بىلگەيسەن ۋە سېنى بىز نېمە قىلغايمىز بىز؟ ئالەت، ئايەت قىلغايمىز. يەنى دەلىل قىلغايمىز بىز. مانا ئۆلگەندىن كېيىن تىرىلىشكە دەلىل قىلىش ئۈچۈن ئىنسانلار ئۈچۈن مۇشتاقچۇ قىلدۇق. مانا مۇشۇنى مەن تىرىلدۈرۈپ، پۈتۈن ئىنسانلار ئۆلىدۇ. ئۆلگەندىن كېيىن مەن تىرىلدۈرىمەن دەيدىغان نېمەم بار، مېنىڭكى كۈچۈم بار، مەن قادىر، بۇ ئىشنى قىلىمەن. قاندىكى بۇنى ئەمەلىيەت ئارقىلىق سەندەك بىر ئادەمنى ئۆلتۈرۈپ، ئاندىن كېيىن تىرىلدۈرۈپ مۇشتاق قىلىش ئۈچۈن سەن ئايەت قىسمەن مۇشتاق قىلغاندىن ھەممە دەپ تارايدۇ. ئاندىن كېيىن قىلالايدىكەن دېگەن گەپ چىقىدۇ. مەن مۇشۇ قىلىشنى مۇشتاقچۇ قىلدىم دەيدۇ. قارىغىن سەن ئۇسقانلارغا، يەنى ئېشەكنىڭ ئۇسقىنىغا قاراپ باق. قانداق بوپتۇ؟ گۆشمۇ يوق. كەيپە نۇشىزۇھا. يەنى قانداق تىرىلدۈرىمىز بىز ئۇسقاننى؟ يەنى ئاپئاق گۆشمۇ يوق، پارقىراپ تۇرغان مۇشتاق بولغاندىكىن بىز ئۇنى قانداق نېمە قىلىمىز؟ ئۇنى شۇ تىرىلدۈرىمىز. يەنى نۇنشىيۇز دېگەن گەپ ئەنشەزە نۇنشىزۇ بولغان زەدىنچۇ، زە ئوقۇيمىز دەيدۇ. يەنى نۇھيىھا دېگەن گەپ. يەنى قانداق تىرىلدۈرىمىز ئۇنى؟ يەنى نۇننىڭكى زەممى بىلەن نۇنشۇ، يەنى ئەپئەلە يۇپئىلۇ دېگەن گەپ بۇتۇن بابىدا دەيدۇ. ۋە ئوقۇلدى ئۇ نۇننىڭكى زىبىرى بىلەن. نەنشۇزۇ دەپ ئوقۇلدى ئەنشەزەدىن ۋە نەشەزەدىن. ئەنشەزە يۇنشىزۇ ئىنشازەن. ئۇ چاغدا تۇنشىزۇ بولىدۇ، نۇنشىزۇ بولىدۇ. نەشەزە يەنشۇزۇ بولغان ۋاقتىدا نەنشىزۇ بولىدۇ. ھەر ئىككىلىسى ئۇنىڭ مەنىسى ئوخشاش. ئەمدى يەنە بىر قىرائەتنىڭ ئۆزىدە بۇ نۇننىڭكى پېشى بىلەن بولىدۇ، پەش، يەنى زىبەر، پەش بىلەن بولىدۇ، نۇن بولىدۇ، ئەمما زا بىلەن بولىدۇ. نۇنشىزۇ بولىدۇ. ئەمما يەردىكىن ما ئوقۇۋاتقان ما، نېمە قىرائەت ئۆزى نۇنشىرۇھا. تىرىلدۈرىمىز، يايىمىز دېگەن گەپ چۈشكەن. نۇنشىر دەپ ئوقۇپتۇ. لېكىن بىزنىڭ ئوقۇۋاتقان قىرائەت نېمە مەشھۇر؟ نۇنشىزا. ئەمما ئىمام سۇيۇتى مانا ئوقۇغان قىرائەتنىڭ ئۆزىدە نۇنشىرۇ دېگەن گەپنى ئاساس قىلىپ بۇنىڭ تەرجىمە، نېمە، تەپسىر قىپتىكەن. يەنى نېمە دېگەن گەپ؟ نۇنشىزۇ دېگەن گەپ، يەنى ئۇنى تىرىلدۈرىمىز ۋە ئۇنى كۆتۈرىمىز. بىز ئۇنى تىرىلدۈرۈپ، قانداق كۆتۈرۈپ، ئېگىز مۇشتاق بولۇپ ھەرىكەت قىلىپ ماڭغانلىقىنى شۇ كۆرسىتىپ قىلىمىز، كۆرسىتىمىز. بۇنى قانداق قىلىمىز؟ پاكا قېنى؟ مۇشتاق جىدى. ئاندىن كېيىن ئۇنىڭغا گۆشنى شۇ كەيدۈرىمىز. سەن كۆزىنى قاراپ باققا، ئاپئاق ئۇسقاننىڭ ئۆزى گۆشنى قانداق كەيدۈرىدۇ؟ شۇنىڭ بىلەن قارىدى بۇ ئادەم، شۇ ئېشەكچۇ قارىدى. قارىسى راست ئاشۇنداقچۇ قاتقان. شۇنىڭ بىلەن ۋە تەرەككەبەت ۋە كەسەيەت. ۋە مۇرەككەپ بولدى بۇ ئۇسقانلار، يەنى نېمە قىلدى؟ مۇرەككەپ بولۇپ قوشۇلدى ۋە كەيدى بۇ نېمە، ئۇسقانلار گۆشنىچۇ كەيدى. قاراپ باقسا، گۆشلەر مۇرەككەپ بولۇپ كەتتى، قوشۇلدى. ئاندىن كېيىن گۆشنىڭ ئۆزى ئۇ ھېلىقى ئات ئۇسقاننىڭ ئۈستىگە كىيىم كەيگەندە مۇشۇنداق شۇ كەيدى، بۇنىچۇ كۆردى. شۇنىڭ بىلەن ئاللا تائالا بۇ ئېشەككە روھنى پۈۋلىدى ۋە شۇنىڭ بىلەن نېمە قىلدى؟ ھاڭ دەپ ھاڭگىراپچۇ قوپتى دەيدۇ. ئەمدى فەلەمما تەبەييەنە لەھۇ، ئەمدى بۇ ئىش، ئەمدى كۆز بىلەن كۆرۈش بىلەن ئاشتاق ئاشكارا بولدى، دېدى بۇ ئادەم. ئەلەمۇ ئەننەللاھە ئەلا كۇللى شەيئىن قەدىر. بىلىمەن شۇنىكى جەزمەن ئاللا تائالا ھەر نەرسىگە نېمە ئىكەن؟ قادىركەن دېگەنلىكىنى بىلىمەن دەپ مۇشتاقچۇ دېدى. ئەمدى بۇ يەردە بىلىمەن دېگەن بۇرۇن بىلىتتى. ئەمدى بۇ يەردە بىلىشنىڭ ئۆزى ئىككى. بىرسى تەپەككۇر قىلىش ئارقىلىق، ئۇنىڭكى دەلىلنى قىلىش ئارقىلىق، ئەقلىي ئىش، ئەقىلنى ئىشلىتىش ئارقىلىق قانداق نېمە بىر ئىلىم بار. يەنە بىر ئىلىم نېمە؟ بەش سەزگۈ ئەزالىرىنىڭكى ئاشۇ ئىشلەش ئارقىلىق ۋۇجۇدقا كەلگەن ئىلىم. كۆز بىلەن كۆرۈش، قۇلاق بىلەن ئاڭلاش، تىل بىلەن تېتىش ئارقىلىق، سىلاش ئارقىلىق كەلگەن بىر ئىلىم بار. بۇ ئىلىمنىڭ نېمىسى ئىككى خىل بولىدۇ يەنى. ئىككى خىل بولغاندىن كېيىن، ما يەردە ئەقلىي ئىلىمنىڭ ئۆزىنى ئاشتاق كۆرسەممۇ، لېكىن مەن بۇنى ئەمدى مانى كۆرگەندىن كېيىن، رەسمىي كۆزۈم بىلەن ئاش كۆرۈش ئارقىلىق كەلگەن بىر ئىلىم بار، مەن شۇنداق بىلدىم، مەن ئېنىق 100% مۇشتاق بولۇپ كەتتى، دەپ بۇ ئادەم مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. يەنە بىر قىرائەتتە ئىئلەم دەپ باركەن. ما قىرائەتىمىزدە قالە ئەلەمۇ ئەننەللاھە ئەلا كۇللى شەيئىن قەدىر دېگەنچۇ قىرائەتكەن. ئەمما يەنە بىر قىرائەتتە نېمە؟ ئەمر. يەنى ئەمردۇر ئاللا تائالادىن ئۇ ئادەمگە. نېمە دېگەن گەپ؟ دېدى ئاللا تائالا ئۇ چاغنىڭ ئۆزىدە. ئىئلەم ئەننەللاھە ئەلا كۇللى شەيئىن قەدىر. بىلگىل شۇنىكى جەزمەن ئاللا ھەر نەرسىگە قادىردۇر. سەن بۇنى بىل، كۆردۈڭمۇ ئەمدى؟ دېگەنچۇ گەپ بولىدۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى ئاللا تائالا ئۆزىنىڭكى قۇدرىتىنى، ئۆلگەندىكى تىرىلىشنىڭ قۇدرىتىنى بىرسى ما ئايەتتە ئۇقتۇردى. مانا ما ئايەتتە. يەنە بىرسى تۆۋەنكى ۋەقەدىچۇ ئۇقتۇردى. ۋە دېگىنسەن، ئى مۇھەممەد ئەلەيھىسسالام، ئۇ بىر ۋاقىتتىكى ئەھۋالنىكى دېدى ئىبراھىم. نېمە دېدى؟ ھەي رەببىم، ماڭا كۆرسەتسىلە، قانداق تىرىلدۈرىلە سىز ئۆلۈكنى؟ ئۆلۈكنى قانداق تىرىلدۈرىلە، ماڭا بىر كۆرسەتسىلە بولدى، دەپتۇ. ئەمدى بۇ يەردە ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھېچقانداق ۋاقىت ئۆزىدە مانا پەيغەمبەرلەرنىڭ ئاتىسى دەپ ئاتالغان ئەڭ نېمە ئۇ كاتتا بولغان بىر پەيغەمبەر. بۇ زاتنىڭ ئۆزى ئاللانىڭكى تىرىلدۈرۈش ھېچقانداق بىر نېمە شەك قىلمايدۇ. ئەمما شەك قىلمايدۇكى، ئۇ جەزمەن تىرىلدۈرەيدۇ. ئەمما بۇ يەردە كەيپىيەت مەسىلىسى بار. قانداق قىلغاندۇ دەپ. يەنە بىرسىگە، مانا بۇ ھېلىقى ئەيان دەيدۇ، يەنە بىرسىگە ئەمدى يەقىن دەيدۇ. مۇشۇ ئەقىلنى ئىشلىتىش ئارقىلىق كەلگەن ئىلىم بىلەن كۆزى بىلەن كۆرگەن ئىلىم ئىككىسىنىڭ ئوتتۇرىدا پەرق بار. ئۇنىڭ ئۈچۈن بۇ ئەقىلنى ئىشلىتىش ئارقىلىق مۇنداق بىلگەن بولسام، ئەمما بۇنى كۆزۈم بىلەن كۆرسەم بولدى، بۇنى قانداق قىلسا قىلالا، قانداق تىرىلدۈرەلا دەپ ئىبراھىم ئەلەيھىسسالام مۇشۇنداق نېمە قىلغان ئۇنى دېگەن، دەيدۇ ئەمدى. دېگەندىكىن دېدى ئاللا تائالا، ئەۋەلەم تۇئمىن، يا ئىشەنمەمسەن بۇنىڭغا؟ دېگەندىكىن، يەنى مېنىڭ قۇدرىتىمغا تىرىلدۈرۈشكە، تىرىلدۈرۈشكە، ئاشۇ ئۆلۈكنى تىرىلدۈرۈشكە بولغان قۇدرىتىمغا سەن ئىشەنمەمسەن؟ دەپ مۇشۇنداق دېدى. يەنى سورىدى ئاللا تائالا ئىبراھىم ئەلەيھىسسالامدىن، ئاللا تائالانىڭكى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ئىلمىنى، شۇنىڭغا بولغان ئىلىم بىلىپ تۇرۇپ سورىدى. نېمىشقا؟ لىيۇجىبەھۇ بىما سەئەلە فەيەلەم سامىئۇن. نېمىشقا دېسە، تاشۇك ئاللا بۇ ئىبراھىمغا سورىغان نەرسىگە جاۋاب بەرسۇن، جاۋاب بېرىش ئارقىلىق بۇ گەپنى ئاڭلىغان ئادەم بۇنى نېمە قىلسۇن، ئۇنى بۇ يەردىكى مەقسىتىنى بىلسۇن دەپ تۇرۇۋاتىدۇ. ئۇ يەردە ئىبراھىم ئەلەيھىسسالام، مېنى تىرىلدۈرسە، يا ئاللا، بىر قانداق قىلدۇرغان كۆرسەتسىلە دېگەندىن كېيىن، ھە، ماقۇل دېمىدى. ئاللا تائالا ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇنداق ئىمانىنى بىلىپ تۇردى. بىلىپ تۇرۇشى نېمىشقا؟ مۇشۇ ۋەقەنى ئاڭلىغان باشقا نېمىلەر بار، كىشىلەر بار. مانا مۇشۇ قىيامەتكىچە مانا قۇرئان ئوقۇپ، ئۇنى قىلدۇق، ھەم مۇئمىن مۇسۇلمانلار شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇنى ئوقۇپ، ھە دەپ مۇشۇ رەسمىي ئاشۇنداق ئىكەن ئۇقسۇن دەپ، شۇڭا بۇ نېمىدە ئەۋەلەم تۇئمىن دېگەن گېپى شۇ. بولمىسا ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ئىمان ئېيتىشى ھېچقانداق بىر ئادەمنىڭ شەككى شۇ يوق دەيدۇ. دېگەندىكى دېدى ئىبراھىم ئەلەيھىسسالام، بەلا، ۋاي مەن ئىمان ئېيتىمەن، ئىمانىم بار. ۋەلىكىن سورىدىم مەن، نېمىشقا؟ لىيەتمەئىننە قەلبى. مېنىڭكى قەلبىم نېمە بولسۇن، ئارام ئالسۇن. مۇئەييەن، مەن مۇئايىنەت كۆزۈم بىلەن كۆرۈش بىلەنكى، مۇئەييەن كۆرۈش بىلەنكى ئۆز ئىچىگە ئالغۇچى ئىدى نېمىنى؟ دەلىلنى. مەن دەلىل تەرەپكە ئۆز ئىچىگە ئېلىپ، يەنى كۆز بىلەن كۆرگەن دەلىلنىڭ ئۆزى شۇ بار، ئەقلىي دەلىل. شۇنىڭ بىلەن بىرلىكتە كۆزۈم بىلەن كۆرسۇن دېگەن گەپنى مۇشۇنداق بولۇش ئۈچۈن مەن نېمە قىلدىم بۇنى سەندىن سورىدىم. مەن مۇشۇ قىلىش ئارقىلىق قەلبىم رەسمىي ئارام تېپىپ، ئاندىن كېيىن 100% بولىدۇ دەپ، ئاندىن كېيىن مۇشۇنداق قىلسۇن دەپ سورىدىم دەپتۇ. دېگەندىن كېيىن ئاللا تائالا دېدى بۇنى قارىتا، ئۇنداق بولسا ئۇچارلىقتىن بولغان تۆت دانە ئۇچارلىقچە ئەكەل. ئۇنى ئۆزەڭگە نېمە قىل؟ مايىل قىل. يەنى نېمە قىل؟ ئۆزەڭگىچۇ قوش. يەنى بۇ يەرگىچۇ قىل. يەنى بۇ سادنىڭكى زەممىسى بىلەن فەسىرھۇننە دېسەكمۇچۇ بولىدۇ. ۋە ئۇنىڭكى زەممىسى بىلەن سۇرھۇننە دەپ ئوقۇساقمۇ بولىدۇ. زىر بىلەن ئوقۇپ سىرھۇننە دېسەكمۇچۇ بولىدۇ. يەنى نېمە دېگەن گەپ؟ ئەمىلھۇننە دېگەن گەپ. نېمە ئەمىلھۇننە دېگەن گەپ؟ مالا يەمىلۇ، ئامالا يۇمىل ئىمالەتەن ئەقىم دېگەندەكچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ ئۇچارلىقنىڭ ئۆزى ئۆزەڭگە نېمە قىلغىن؟ ئۆزەڭگە مايىل قىل. يەنى ئۆزەڭگە ئاپىرىپ، ئۆزەڭگە شۇ شەي ئەمىل ئەكەل. ئەكىپ شۇنى تۇتۇپ، ئۆزەڭ يىغىپ، ئۇنى ئۈچۈن كەس. كېسىپ، ئۇلارنىڭكى گۆشلىرىنى ۋە ئۇلارنىڭكى تۈكلىرىنى بىر-بىرسىگە ئارىلاشتۇر دەيدۇ. ئۆزەڭ مايىل قىلىپ ئەكىپ قوشۇپ، ئاندىن بىر يەردە توختىتىپ، تۆت دانە ھەممىنى ئۆلتۈرۈپ، گۆشنى بىر-بىرسىگە ئارىلاشتۇرۇپ، تۈكىنى بىر-بىرسىگە ئارىلاشتۇرۇپ، مۇشۇنداق چوق قىل. ئاندىن كېيىن قىل ھەر بىر تاغقا، سېنىڭكى زېمىننىڭ تاغدىن بولغان بىر تاغقا ئۇلاردىن بىر پارچە بىر تاغقا، يەنە بىر پارچە، يەنە بىر تاغقا چوق، مۇشۇنداق چوق قىل. ئاندىن كېيىن قىلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن نېمە قىلغىن ئۇنى؟ قىچى. قىچىغان ۋاقتىدا ئۇ ساڭا مانا نېمە قىلىدۇ؟ ئۇچارلىق ھەممىسى يۈگۈرۈپ كېلىدۇ. يۈگۈرۈپ كېلىدۇ. يۈگۈرۈپ كەلگەندىن كېيىن ئاندىن كېيىن نېمە قىلسا، مانا كۆزۈڭ بىلەن كۆرگەن بولدۇڭ. بىلگىلى شۇنىكى جەزمەن ئاللا تائالا ئەزىزدۇر. مانا ھەر قانداق نەرسىنىڭ ئۈستىدە ئەزىز بولغانلىقى ئۈچۈن ھەر قانداق نەرسىنىڭ ئۈستىدە غالىب كېلىپ، ئۇنى ئۈچۈن باشقۇرۇپ، قانداق ئىرادىسىگە ئاساسەن، ھېكمىتىگە ئاساسەن مۇشۇنى ئۈچۈن قىلىدۇ. يەنى ئاللا تائالانى ھېچقانداق بىر نەرسە كېرەكنىڭ ئۆزى نېمە قىلالمايدۇ، ئۇ زاتنىڭ ئۆزىنى ئاجىزچۇ قىلالمايدۇ. كۈچ يەتمەيدىغان ئىشچۇ يوق. شۇنداق زات. ئەمدى ئىنسانلارنىڭكى، بولۇپمۇ مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى مۇشۇ ئۆلگەندىن كېيىن تىرىلىش مەسىلىسى بەك مۇھىم. بۇ گەپنىڭ ئۆزى باشقا بىر ئىماننىڭكى باشقا قىسمىنىڭكى ئانچە نېمە قىلماي، ئالاھىدە ئىبراھىم ئەلەيھىسسالام ۋە ئۇنىڭدىن باشقا يەنە بىر پەيغەمبەرنىڭ ھېكايىسى ئالاھىدە تىلغا ئېلىپ، بۇ يەردە ئىمان توغرىلىق بۇنى گەپنى دېيىشى، بۇ بەك مۇھىم. چۈنكى ئەمدى بىر ئادەم ئۆزى، ۋاي پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر، ۋاي ئاللامۇ، نېمە دەيدۇ؟ توغرا، ئۇنى چۈشەندى دەيدۇ. ئاللا كىتابنى ئەۋەتىپتىكەن، ئۇمۇ دەيدۇ. ئەمما ئۆلگەندىن كېيىن، بۇ ئاجايىپ ئىش. بۇ ھەر بىر ئادەم ئالاھىدە ئويلاپ بېقىشى كېرەك. بۇنى ئىشىنىپ، بۇنىڭكى رەسمىي شۇنداق دېيىش ئۈچۈن بەك تەس شۇ. ئەگەر شۇنىڭغا، ئاشۇنىڭغا رەسمىي ئىشىنىپ، ئاشۇنداق دېگەندەك ئاساس بولغان بولسا، ئۇ چاغىمىزدا مەن شۇ كۈنگە ئىشىنىمەن دېگەن ئادەمنىڭ مۇئمىن ئەھۋالى بۇنداق بولمايدۇ. مۇشۇ بەزى كۆرمەسمۇ دەيدىغان بىر گۇمان قالىدۇ. ئەمما ئۆلگەندىكى تىرىلىش مەسىلىسىنىڭ ئۆزىدە بۇ رەسمىي ئىش ئىچىدە بۇ مۇھىم بىر مەسىلە بولغاندىكىن، ئاسانلىقچە بىر ئادەم ئۇنىڭغا قانائەت قىلماق تەس. بۇنىڭ ئۈچۈن تەپەككۇر قىلىپ، ئېزىپ، رەسمىي كۆڭلى ئىچىدە رەسمىي قىلىش كېرەك. شۇنداق بولغان ۋاقتىدا ئاندىن كېيىن ئاشۇ ئەۋلىيالىدەك، ھەقىقىي بۇرۇن ئۆتكەندىكى ئادەملەردەك ئىش ھەرىكەت قىلىپ، ئىش ھەرىكەتچۇ قىلىدىغان گەپ. قىلىدىغان گەپ. چۈنكى ئۆلگەندىن كېيىن تىرىلىپ، بۇ ھەممە ئادەم ئۆلۈپ كېتىدۇ يەنە. بۇ ئۆلگەندىن كېيىن تىرىلىدۇ دېگەن گەپنى يا بىر ئۆلۈپ كەتكەن بىر ئادەم كۆپ، يا ئۇ دۇنيادا مۇنداق بىر ئادەم كەلگىنى يوق. پەقەت شۇنىڭكى قىلىۋاتقان كىشىنىڭكى ئۆزى، زات بولغان زاتنىڭ ئۆزى خەۋەر بېرىپ، مانا ئاشۇ پەيغەمبەر ئارقىلىق دېگەن بولسا، بۇنى ئۇقۇۋاتىمىز. بۇ ھېچ نەرسە ئۇقۇلمايدۇ. غەيب. ئاجايىپ سىرلىق. شۇڭا ھەر قانداق بىر ئادەمنىڭ ئۆزى ئۆلۈمنى ئويلىغان. قانداق قاراپ باقساق، شۇ نەچچە مىليون يىلدىن ياقى ئادەملەر ئۆلۈپ كېتىۋېتىپتۇ. ئۇنىڭدىن كېتىپ بىر ئادەمنىڭ ئۆزى مانداق ئۆلگەندىكى تىرىلىش دېگەن ئۇنىڭدا نېمە ئۇ؟ بەك مۈشكۈل، ناھايىتى نېمە ئۇ؟ ئاجايىپ مۇرەككەپ بىر ئىش. شۇڭا بۇنىڭغا بولغان ئىماننىڭ ئۆزى بەك مۇھىم بولغاندىكىن، ئاللا تائالا ئالاھىدە بۇ ئايەتنىڭ ئۆزىدە ئىككى ۋەقەنى دەپ، مانا بىز ئىنسانلارغا بۇنىڭ ئۈچۈن دەۋاتىدۇ. نېمە دەۋاتىدۇ؟ بۇ ۋەقەنىڭ ئۆزى راست بولغانما؟ راست بولغان. بۇ ھەرگىز يالغانچى ئەمەس. يا سەپسەتە، يا ئۇستۇرىي دەۋاتقان بۇرۇنقىلارنىڭكى مۇنداق نېمە ئۇ، ھېلىقى ئىلمىي ئاساس بولمىغان، مۇنداق نېمە دەيدۇ، فانتازىيە شەكلىدىكى مۇنداق دەۋاتقان رېئال مۇنداق بىر نەرسە دەيدىغان مۇشۇنداق نەرسە بار ھازىرقى بۇ ھېكايىنىڭ ئۆزى، ئۆزىمۇ ئىشەنمەيدۇ. قىلىمىز دەپ مۇشۇنداق قىلىۋاتقان نېمىلەر بار ھازىر دۇنيادىكى ماددىي پەنپەرەس شۇ دەيدۇ. ئۇنداقچۇ ئەمەس. ئەمەلىيەتتە ئەينەنچۇ بولغان ئىش. يەنە ئاللا تائالا ھېكمەت بىلەن ئىش قىلغۇچى ئۆزىنىڭ قىلىقىدا. شۇنىڭ بىلەن ئىبراھىم ئەلەيھىسسالام بىر نېمىنى ئەپتىكەن؟ تۆت دانە قۇشنىڭ بىرسىنى توزنى ئەپتىكەن، يەنە بىرسى قۇشنى ئەپتىكەن. ھېلىقى نەسر دەيدۇ. نەسر قۇشنىڭ ئۆزى مۇشۇ ھېلىقى گۆش يەيدىغان. ئۇندىكى غارزا نېمە قاغا. شۇنىڭ بىلەن قىلدى ئىبراھىم ئەلەيھىسسالام شۇ تۆت قۇشقا ئىشنى قىلىپ، ھەممىنى پارچىلاپ، پارچىلاپ ئارىلاشتۇرۇپ، بىر-بىرسىنى ئاپىرىپ تۆت ئەتراپ تاۋاركەن. شۇ يەردە ئاللا تائالا، سىز ھەرقايسىڭىزنى مۇشتاق تىرىلدۈرىمەن. كېرەك. مۇشۇ ئاللا تائالانىڭكى داۋاملىق ئىزدىنىپ تەپەككۇر قىلىش قۇرۇلمىسى، ئۇنىڭدا بولغان ئاجايىپ ماھارەت، ئاجايىپ ۋەقەنى قاراپ داۋاملىق ئويلاپ تۇرغان ۋاقتىدا، تەپەككۇر قىلغان ۋاقتىدا، ئاندىن كېيىن ھەر قانداق ۋاقتىدا خاتا ئىش، ھارام ئىشنى قىلمايدىغان، مانا ھەقىقىي، مانا توغرا ئىشنى قىلىدىغان ئاپتوماتىك ھالەتتە كەلگەن ھەر قانداق قىيىن ئۈچۈن ھېچ قانداق يېنىغا كەلمەيدىغان، بۇنىڭ ئۈچۈن داۋاملىق ھەرىكەت قىلىدىغان ھالەت شۇ كېلىدۇ. بولمىسا لىڭكى پاي بولسا، ئۇ چاغدا ما ھايات ئۆزى مۇشۇ دەيدىغان مالىدەك، ئۇ چاغ چاتاق چىقىدۇ. شۇنىڭ بىلەن ئىبراھىم ئەلەيھىسسالام ئۇلارنىڭ بېشىنى تۇتتى، ئۆزىنىڭ قېشىدا ۋە ئۇلارنى قىچىدى. قىچىغاندىكى شۇنىڭ پارچىلىرىنىڭ ھەممىسى بەزى-بەزى ئۇچۇپ ئۇچۇپ كەلدى دەيدۇ. توزنىڭكى مۇشۇنداق ئۇچۇپ نېمە قىلدى ئۇ چاغنى. تاكى بۇ ئۇچارلىقنىڭ ئۆزى بىر-بىرسى رەسمىي، كامىل، مۇكەممەل، تولۇق. ئەمدى ئۆلىمالىرىمىز دېيىشىچە، تۇنجى بولۇپ ئاشۇ ھېلىقى ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭكى ئىكەن. ئۇزەير ئەلەيھىسسالامنىڭ. شۇ ۋاقىتتا ئۆلتۈرگەن ۋاقىتتا ئاللا تىرىلدۈردى دېدى. شۇ ھېلىقى ئادەمنىڭ كۆزى تىرىلىپتىكەن. چۈنكى كۆز بىر رەسمىي رازى بولۇپ، قوبۇل قىلىپ، راھەت بىر شەكىلدە بۇنى ئېتىراپ قىلىش، بۇنى ئىش الحمد لله.